أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من خير معاش الناس لهم رجل ممسك بعنان فرسه في سبيل الله، يطير على متنه كلما سمع هيعة أو فزعة طار على متنه، يبتغي القتل أو الموت مظانه، دەيدۇ. 15-ھەدىس. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى ئوقۇپ، كىتابۇل جىھاد دېگەن مۇشۇ چوڭ مەزمۇنلۇق بىر تېمىغا كەلگەنتۇق. يەنى جىھاد دېگەن نېمە؟ جىھادنىڭكى پەزىلىتى بۇ قانداق؟ ئەمدى جىھادنىڭكى پەزىلىتىنى ئۇقۇش ئۈچۈن، مانا شۇ جىھادنى يولغا قويغان، مانا ئاللا تائالانىڭكى كىتابى بولغان قۇرئانى كەرىمدىكى ئايەتلەر ئارقىلىق بۇنى ئوقۇتۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ قۇرئانى كەرىمدە بۇنىڭكى پەزىلىتى ئۈچۈن مانا نېمە دەيدۇ؟ ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەم ئاللا تائالانىڭكى شۇ شەرىئىتىنى يولغا قويىدىغان بىرىنچى مۇخاتەپ بولغان، ئەمەلىيلەشتۈرىدىغان كىشى، يەنى پەيغەمبەر. مانا بۇ زاتنىڭكى ئۆزى شۇ جىھادنى، مانا جىھاد دېگەن قانداق ئىبادەت ۋە ئۇنىڭكى پەزىلىتى قانداق دېگەن، مانا مۇشۇنىڭدا توختالدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى نېمە دەيدۇ؟ بۇ بىردىنبىر بايان قىلغان زات، يەنى ھوقۇقلۇق كىشى ئۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇ ھەدىسىدە بۇنىڭكى پەزىلىتى ئۈچۈن مانا نېمە دەيدۇ؟ مۇشۇنىڭغا كەلگەنتۇق. ئۇنداق بولغاندىكىن ئالدىنقى دەرسىمىزلەردە مانا ئايەت ۋە ھەدىسلارنى ئوقۇغان بولدۇق. ھازىر ئەمدى شۇ ھەدىسنىڭكى 15-ھەدىسقا كەلدۇق. 15-ھەدىس. ۋەينا ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئىنسانلارنىڭكى تۇرمۇشىنىڭكى ئەڭ ياخشىسىنىڭكى قاتارىدىندۇر ئۇ ئىنسانلار ئۈچۈن. يەنى ئىنسانلارنىڭكى تۇرمۇشى ئەڭ ياخشى بولغان ئىشنىڭكى قاتارىدىندۇر. نېمە دېسە، يەنى ئەڭ ياخشى تۇرمۇش، ئەڭ ئوبدان تۇرمۇش، مانا ئۇ ئەڭ پەزىلەتلىك، ئەڭ ئۇلۇغ تۇرمۇش، يەنى ھايات دەپ ھېسابلايدىغان قاتارىدىن، ئۇ قاۋۇ دېسە بىر ئادەمنىڭكى تۇتقۇچىدۇ ئۇ. ئۆزىنىڭكى ئېتىنىڭكى مانا نوختىسىنى ئاللانىڭكى يولىدىكى، مانا ئاللانىڭكى يولىدا ئۆزىنىڭكى ئېتىنىڭكى نوختىسى، يەنى ئەرگىل دەيمىزغۇ. مانا ئاشۇنى تۇتقان كىشى، مانا بۇ ھاياتى دۇنيادا مانا تۇرمۇشنىڭكى ئەڭ ئەۋزەل، ئەڭ كاتتا تۇرمۇشنىڭكى قاتارىدىن بولىدۇ، دەيدۇ ئەمدى. مانا شۇ ئاللانىڭكى يولىدا مەن جىھاد قىلىمەن دەپ، ئېتىنى بىللە ئېلىپ، ئېتى بىلەن بىللە ئاللانىڭكى يولىدا، يەنى جىھاد يولىدا چىقىپتۇ. چىققان بولسا، بۇ ئادەمنىڭكى ھاياتى، تۇرمۇشى ئەڭ كاتتا تۇرمۇش قاتارىدىن بولىدۇ. قانداق قىلىدۇ بۇ ئادەم دېسە، مانا چىقىپلا تۇرماي، مانا ئۇچىدۇ بۇ ئادەم شۇ ئاتنىڭكى نېمىسىدە، مەتنىسىدە، يەنى دۈمبىسىدە. يەنى ئاتنىڭ دۈمبىسىگە مىنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ئاتنى مەن ئاللانىڭكى يولىغا مەن ئەچىقىپ، مانا ئاتاپ قويدۇم دەپ بىللە چىقىپ ئۇنداق شۇ تۇرماستىن، يەنى شۇ قىلغاندىن كېيىن ئۇنىڭكى ئالاھىدىلىكى، ئاتنىڭكى دۈمبىسىدە مانا ئاشۇ ئۇچارلىق ئۇچقاندەك. يەنى قەيەردە بىر ياخشى ئىش بولغان بولسا توختاپ قالماي، يا ئۇچقاندەك ماڭىدىغان بىر نېمە ئۇ ئادەم. مانا ھەر ۋاقىتتاكى ئاڭلىسا بۇ ئادەم بىر ۋاراڭ-چۇرۇڭنى ياكى بىر قورقۇنچلۇق ئەھۋالنى. يەنى بىر يەردە بىر ۋاراڭ-چۇرۇڭ ياكى بۇ يەردە ۋار-جۇر، جار-جۇر قىپتۇ، ۋار-جۇر، جار-جۇر قىلغانلىقنىڭ ئۆزى بۇ نېمە بۇ؟ يەنى دۈشمەنلەر باستۇرۇپ كىرىش ئارقىلىق ئۇ يەردىكى مۇسۇلمانلارنى نېمە قىلىش، ئۇنى مانا ئۇرۇپ، تىللاپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپ قىلىش. ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ۋاي دۈشمەن كېپتۇ، ۋار-جۇر قىلىپ قالىدۇ. مانا شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئاي، ئۇچار قۇش ئۇچقاندەك توختىماي ئاشۇ يۈگۈرۈپچۇ بارىدۇ ئۇنى قوغداش ئۈچۈن. ياكى بىر قورقۇنچلۇق ئەھۋال. ياكى بىر قورقۇنچلۇق ئەھۋال ئاشۇنداق ئۇ چاغنىڭ ئۆزىدىمۇ، مەسىلەن، مانداق ئىش بولدى، ئانداق ئىش بولدى دەيدىغان ئاشۇنداق توۋلايدىغان ئىشلار بولىدۇ. مانا مۇشۇنداق بىر قورقۇنچلۇق بىر ئەھۋال مانا يۈز بەرسە، شۇ يەرگە نېمە قىلىدۇ؟ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە. مانا ئاشۇ نېمە، ئۇچار قۇش ئۇچقاندەك ئاشۇنداق ئۇچۇپچۇ ماڭىدىغان ئادەم بۇ. مانا ماڭىدۇ دەيدۇ. يەنە ئۇنى بايان قىلىپ، مانا ئۇچىدۇ دەيدۇ. مازى كەلتۈرۈشنىڭ ئۆزى بۇ ھېلىقى شۇ يەردىكى، بۇ ھېلىقى مازى كەلتۈرۈشنىڭكى ئۆزى، بۇ يەردە ئۇ ھېلىقى بوپ بولغان ئەمەس. شۇ بوپ بولغان ۋاقتىدىكى ئىشلارنىڭكى ئۆزىنى ئەينەن شۇنداق بولغاندىكى، بۇنى ئەمدى بايان قىلىپ، سۈرەتكە ئەكىرىپ، مۇخاتەپنىڭ زېھنىگە مۇشۇ مازى سىيغىدىچۇ ئەكەلدى. يەنى ئۇچتى بۇ ئادەم دەيدۇ، ئاشتاق، ئاللا يولىدا جىھاد قىلىمەن دەپ ئېتى بىلەن چىققان ئادەم. يەنى ئۇچتى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە توختاپ قالماي. شۇ ئاتنىڭكى مەتنى دۈمبىسىنىڭ ئۈستىگە مىنىپ تۇرۇپ نېمە قىلدى؟ ئۇچتىكى. ھالىتىكى تەلەپ قىلىدۇ بۇ ئادەم ئۆلتۈرۈشنى. ئاشۇ دۈشمەن بولسا، دۈشمەننى نېمە قىلىشنى؟ ئۆلتۈرۈشنى، ئەگەر ئىمكان بولسا، ئۆلتۈرگۈدەك نېمە بولغان بولسا. ياكى بولمايدۇ، نېمىنى؟ ئۆلۈمنى. يا ئۆلۈمنى، ئۆلۈپ كېتىمەن ياكى ئۇ كاپىرنى ئۆلتۈرىمەن دەپ ھېچقانداق نەرسە قورقمايلا، ئاشۇ يەردە شۇ ئۇچارلىق ئۇچقاندەك، ئاشۇ ۋاراڭ-چۇرۇڭ، ئاشۇ قورقۇنچ ئەھۋاللارنىڭكى يېرىگە نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم مانا ماڭىدۇ. مانا مەزاننەھۇ. مانا شۇ ئۆلۈمنىڭكى نېمىسى ئۇ؟ جايى. يەنى ئۆلۈمنى ياكى ئۆلۈمنى تەلەپ قىلىدۇ، شۇ ئۆلۈمنىڭكى نېمە ياكى ئاشۇ ئۇرۇشنىڭكى قورقۇنچ جايىنىڭكى ئۆزىدىچۇ ئاشۇ يەردە. يەنى مەزاننە دېگەن بۇ ئىسىم زامان، ئىسىم ماكان. ئاندىن ئۇنىڭ جەمئىيسى شۇ ئۆلۈم ياكى بولمايدۇ، يەنى قورقۇنچ ياكى بولمايدۇ، ئاشۇ ۋاراڭ-چۇرۇڭنىڭكى جايىدا ئۆلۈم بار. ياكى بولمايدۇ، ئۇ يەردە نېمە بار، ئۆلتۈرۈش بار دەپ شۇنى تەلەپ قىلىپ، ئاشۇ يەرگە ئۇچقاندەكچۇ ئۇچىدۇ دەيدۇ. بۇ بىر. ياكى بولمايدۇ، يەنە بىر كىشىكى، ئۇ كىشى بولغۇچى ئىدى كىچىككىنە بىر پاتىدا. غۇنەيمەتۇن دېگەن غەنىيمەت، غەنىمۇننىكى نېمىسى، غەنەمۇننىكى، بۇ تەسغىرى. تەسغىرى بولغاندىكىن غەنەمۇن دېگەن پاتا. يەنى 10، 15، 20، 30، مەسىلەن، ئەڭ ئاز، ئۈچ، تۆت. ئۇنىڭكى كىچىك بىر ئاشۇ پاتىنىڭكى ئىچىدە، بۇ ئادەم شۇ يەردە بولىدۇكى، شۇ، ئۇ نېمە قىلىدۇ؟ شۇ يەردىچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ يەردە بولۇپ، بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ نامازنى ئوقۇيدۇ، زاكاتنى بېرىدۇ، ئۆزىنىڭ رەببىگە ئۆلۈم كەلگەن قەدەر نېمە قىلىدۇ بۇ ئادەم؟ مانا، ئاللا ئۈچۈن ئىبادەت قىلىدۇ. ياكى بولمايدۇ، ما جىلغىدىن بولغان بىر جىلغىدا، نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ بولىدۇ. يەنى ما جىلغىدا بۇ ئادەم، يەنى جەمئىيەتتىن ئىنسان بار، يەردىن ئايرىلىپ، بۇ ئادەم ئەمدى زاھىد بولۇپ، مانا بۇ جىلغىلار، چۆل، جەزىرە ئاشۇ يەرگە نېمە قىلىپ كېتىدۇ؟ چىقىپ كېتىدۇ. چىقىپ كېتىپ، ئۇ يەردە نېمە قىلدى يەنە؟ يەنە چىقىپ كەتتىم دەپ تەرك دۇنيا قىلماي، مانا ناماز ئوقۇيدۇ، زاكات بېرىدۇ، ئۆزىنىڭكى، مانا رەببى بۇيرۇغان شۇ نامازدىن ئىبارەت بولغان ئىبادەتنىڭكى ئۆزىنى، مانا نېمە قىلغان گەپ؟ ئۆزىگە، رەببىگە ئىبادەت قىلغان گەپ، ئۆلگەن قەدەر. ياكى بولمايدۇ، مانا ما ۋادىدىن بولغان بىر ۋادىنىڭكى قورسىقىدا نېمە قىلىدۇ؟ بولىدۇ. ياكى، شەئب دېگەن، شۇ، مۇشۇ شەئبتىن دېگەن جىلغا، يەنى تاغنىڭ ئېگىز جايلىرىغا چىقىپ كېتىدۇ دېگەن گەپ. ئادەممۇ يوق. مانا دەمدى بىر ما ۋادىدىن، ما باياباندىن بولغان بىر بايابان. بايابان ئىچكى، يەنى پەس تەرەپ. مانا ئاشۇ يەرگە نېمە قىلىپ كېتىدىغان گەپ، ئادەم يوق، ئادەم ياشىمايدۇ ئۇ يەردە. ئاشۇ يەرگە نېمە قىلىپ كېتىدىغان گەپ، چىقىپ كېتىدىغان گەپ. مانا چىقىپ كېتىپمۇ ئۇ ئادەم نېمە قىلىدۇ ئۇ يەردە؟ مانا ناماز ئوقۇپ، زاكات بېرىپ، مانا ئۆلگەن قەدەر ئاللا نېمە دېگەن بولسا شۇچۇ ئەمەلچۇ قىلىدۇ. مانا مۇشۇ يەردىكى، مانا مۇشۇ ئۈچ تۈرلۈك ئىنسان. مۇشۇ يەردە، ئىككى تۈرلۈك دەيدۇ. بىرسى ئاللا يولىدا ئېتى بىلەن جىھاد قىلىپ چىقىدىغان. يەنە بىرسى، ئەمما يەنە بىرسىنىڭكى ئۆزى، ئەمما يەردە ئۈچ بولىدۇ. بۇ ئۈچ بىلەن بۇ يەردە تۆت. مانا شۇ تۆت تۈرلۈك ئىنسان، مانا بۇ ئاللانىڭكى دەرگاھىدا ئەڭ كاتتا تۇرمۇش كۆرگەن ھاياتى دۇنيادا ئەڭ ياخشى بولغان نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ كىشىلەر دەپ مۇشۇنداق دەپ نېمە قىلدى؟ ماختىدى دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى يۇقىمۇس سالات دېگەن. بۇ يەردە ئەمدى ھالىتىكى ئۇ ئادەم نامازنى نېمە قىلىدۇ؟ ئوقۇيدۇ. بۇ يەر مەيلى كىچىككىنە بىر پاتىنىڭ ئىچىدە پاتا بىلەن بىللە چىقىپ كەتسۇن، ياكى تاغنىڭكى ئەڭ چوققىسىدا بولسۇن، ياكى بىر باياباندا بولسۇن، بۇ ئاشۇ يەردە ھەممىسى ھال بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ناماز ئوقۇيدۇ، زاكات بېرىدۇ ۋە ئۆزىنىڭكى رەببىگە، ئۇ ئادەمگە ئۆلۈم كەلگەن قەدەر ئىبادەتچۇ قىلىدۇ. لەيسە مىنەن ناس ئىللا فى خەير. مانا يوق ئىنسانلارنىڭكى ئىچىدە، مانا بۇ ئادەم ئىنسانلارنىڭكى قاتارىدىن بولمايدۇ. مەگەرلا بۇ ئادەم نېمىنىڭ ئىچىدە بولىدۇ؟ پۈتكۈل ياخشىلىقنىڭكى ئىچىدىچۇ بولىدۇ، تۆت تۈرلۈك ئىنسان. تۆت تۈرلۈكچۇ ئىنسان. ئانداق بولغاندىكىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا بۇ ئاللانىڭكى يولىدا ئۆزىنىڭكى ئېتى بىلەن جىھادقا چىققان بولسا، شۇ بىكار تۇرماي، ئاشۇ ھەر قانداق يەرگە ئۇرۇش ۋار جۇرۇڭ بولغان يەرنىڭكى ئۆزىگە، مانا داۋاملىق ئاشۇ مېڭىپ تۇرغان مۇشۇ ئادەم بولغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى مانا قانداق بولىدىكەن، مانا بۇ ئەڭ كاتتا تۇرمۇشنىڭ قاتارىدا كۆچىگەن بولىدۇ. يەنى جىھاد قىلىمەن دەپ، جىھاد يولىدا ماڭغان، جىھاد يولىنىڭ ئۈستىدە تۇرغان ئادەملەرنىڭ ئۆزى ئەسكەر ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئەسكەر دەۋاتقان ۋە شۇنىڭدەك مۇسۇلمانلارنىڭ چېگرىسىنى قوغدايمەن دەپ ئاشتاق قىلىۋاتقان كىشىلەرنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى دەرگاھىدا تۇرمۇشى ئەڭ كاتتا، ئەڭ يۇقىرى، ئەڭ خەيرىيەت بولغان كىشىنىڭ شۇ قاتارىدىكەن. بىز بۇنى نېمە قىلدۇق؟ ئۇقۇپ قالدۇق. يەنى ھازىر جىھادنىڭ پەزىلىتى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رەھمەتۇللا ئەلەيھى رىۋايەت قىلدى. 16-ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. جەزمەن جەننەتتە باردۇر 100 دەرىجە بار. 100 دەرىجە بار. ئەمدى جەننەتتە 100 دەرىجە بار دېدى. ئەمدى جەننەتنىڭ دەرۋازىسى سەككىز. ئەمدى ھەر بىر جەننەتنىڭكى ئۆزىدە ئەڭ ئاز 100 دانە دەرىجە باركەن. بۇ 100 دانە دەرىجە بولۇپ، مانا بۇنى ئاللا تائالا ئاللانىڭكى يولىدىكى مۇجاھىدلار ئۈچۈن نېمە قىلدى؟ ئۇنى تەييارلاپچۇ قويدى. دەيدۇ ئەمدى. ئۇ ئاندا بىر نېمەسىكى ئىككى دەرىجىنىڭكى ئارىلىقى، يەنى 100 دەرىجە بولدى، ھەر بىر دەرىجىنىڭكى ئارىلىقى، مەسىلەن، دەرەجەتۇن دېگەن پەلەمپەي دېگەن گەپ. مانا ھەر بىر دەرىجە، ھەر بىر تەبەقە، مۇشۇنىڭكى ئارىلىقى قانداق بولىدۇ دېسە، ئۇ ئىككىسىنىڭكى ئارىلىقى ئانداق بىر نېمەسى ئوخشاشتۇركى، ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدىچۇ ئىدى دەيدۇ. ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقى شۇنداق، مانا شۇنداق نېمە، ئەنە، ئاسمان شۇنداق پەس، نېمە، زېمىن، ئاسمان شۇنداق كەڭرى. مانا ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدىكى ئاشۇ كەڭرىچىلىك يەنە 500 مىڭ يىل. مەسىلەن، بىز ئەمدى ياشاۋاتقان مۇشۇ زېمىننىڭكى ئۆزىنى دېسەك، مەسىلەن، ئاي بىلەن زېمىننىڭ ئارىلىقى 300 مىليون، 400 مىليون كىلومېتىر ئەتراپىدا. مەسىلەن، بىزنىڭكى زېمىن بىلەن قۇياشنىڭكى ئارىلىقى 150 مىليون يىل ئەتراپىدا. مانا، 150 مىليون كىلومېتىر ئەتراپىدا. يەنى، دېمەك، بۇ يەر، شۇ، بۇ جەننەتنىڭكى 100 دەرىجىنىڭكى ئاشۇ ئارىلىقى بىر-بىرسى بىلەن مۇشۇنداق ئارىلىقتىچۇ دەيدۇ. مانا مۇشۇنى، مانا ئاللانىڭكى دىنىغا، ئاللانىڭ دىنىنى، ئاللانىڭ شەرىئىتىنى مەن ئالىي قىلىمەن، بۇنى ئۈستۈن قىلىمەن، ھەممە ئادەم شۇ دىن بويىچە ئەمەل قىلىدىغان، مەن مۇشتاق قىلىمەن دېگەن ھەقىقىي ئاللانىڭكى يولىدا جىھاد قىلغان مۇجاھىدلارغا تەييارلاپ قويدى دەيدۇ. تەييارلاپچۇ قويدى دەيدۇ. يەنى دېمەك، مانا ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىپ ئاشۇنداق مانا ئىش قىلغان بولسا، مانا بۇ ئادەم شۇنىڭدا ئۆلۈپ كەتكەن بولسا، بۇنىڭغا بېرىلىدىغان مۇكاپات مانا 100 دەرىجە بولۇپ، چۈنكى مۇجاھىدلارنىڭكى ھەممىسى ئوخشاش بولمايدۇ. ئۇ مۇجاھىدلارنىڭكى ئۆزى ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بەزەنلىرى ئەڭ يۇقىرى دەرىجىدە، بەزەنلىرى ئۇنىڭ تۆۋەن، بەزەنلىرى ئۇنىڭ تۆۋەن، بەزەنلىرى ئۇنىڭ تۆۋەن، بەزەنلىرى نورمال، بەزەن ئەڭ تۆۋەن بولىدۇ. تۆۋەن بولۇشتا شۇ ئادەمنىڭكى بىرىنچى بولۇپ نىيىتى ۋە ئۇنىڭكى ھەرىكىتى. شۇنىڭغا قارايدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇ قىلغان جىھادىنىڭ ئۆزى قۇرئانى كەرىم بىلەن ھەدىسى رەسۇلۇللانىڭكى روھىغا ئۇيغۇن، يەنى جىھاد دەپ بەكىتىلگەن جىھادتەك جىھادچۇ بولۇشچۇ كېرەك. مانا بۇ ئۈچنىچۇ ئاساس قىلىدۇ. ئەمدى بۇنىڭدا ھەممە ئادەم يۈز يۈزچۇ قىلىپ بولالمايدۇ. بەزەنلىرى مانا جىھادنى مانا نىيىتىدە ناھايىتى خالىس ياكى بولمايدۇ، سەل ماندىقىراق، يەنە ماندىقىراق بولۇپ قېلىشى مۇمكىن. ئەمما ئۇ جىھادنى قىلغان ۋاقتى ئۆزىدە جىھادقا ئەڭ مانا مۇھىم بولغان نەرسىنى ئۇ ئادەم بىللە قىلىشى. مەسىلەن، ئۆزىنىڭكى، ئۆزى بىۋاسىتە چىقىشى، شۇنىڭدەك پۈتۈن چىقىمنىڭ ھەممىنى ئۆزى كۆتۈرۈشى، ئەڭ يۇقىرى دەرىجىدىكى مانا قوراللارنى ئىشلىتىلىشى دېگەنلىدەك، مەسىلەن، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ھازىرقى دۇنيانىڭكى ئۆزىدە ئۇرۇش قىلىمەن دەپ، مەسىلەن، راكېتانى ئىشلەتكەن ئادەم بىلەن نورمالدا كلاشىنكوف ياكى تاپانچىنى ئىشلىتىش ئارقىلىق ئۇرۇش چىققان ئادەملەر نېمىسى ئوخشىمايدۇ، ئىشىچۇ ئوخشىمايدۇ. ھەممە يەردە شۇ، شۇنداق. ئانداق بولغاندىكىن بۇ، يەنە بىرسى، جىھادنىڭكى مۇشۇ قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولغان جىھادمۇ جىھاد ئەمەسمۇ؟ مانا مۇشۇنىڭغا قاراپ، مانا مۇجاھىدلارنىڭكى دەرىجىسىمۇ ئاشتاق نېمە بولىدىغان گەپ، جىقچۇ بولىدىغان گەپ. ھەممىسى ئوخشاش بولمايدۇ. 17-ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادىمىكى ئاللاغا رەب جەھەتتە رازى بوپتۇ. يەنى بىر ئادەم، مانا ئاللا مېنىڭكى رەببىم دەپ نېمە بوپتۇ؟ رازى بوپتۇ. بۇ رازى دېگەن، بۇ مۇنداق گەپ. بۇ ئاللانىڭكى زادى رەب ئىكەنلىكى، ئاللانىڭ بىر ئىلاھ دېگەن ئىكەنلىكىگە بىر ئىشىنىش ۋە ئۇنىڭكى، مانا نېمە دېسە شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەپ دېيىش، ئۇ بىر گەپ. ئەمما ئاللانىڭكى مۇشۇ رەب بولۇش، يەنى ئاللا تائالا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئۆزىنى يوق يەردىن بار قىلىپ يارىتىپ، مانا ھەر نەرسىنىڭكى ئۆزىنى ئۆز لايىقىدا مۇشۇنداق ھەرىكەت قىلىپ ئېلىپ كېتىپ بارغان، رىزىق بېرىپ ئېلىپ كېتىپ بارغان نېمە ئۇ؟ زات. مانا مۇشۇ زاتنىڭكى مۇشۇنداق مانا بولۇشقا ئاساسەن، مەن بۇ زاتقا رەسمىي قۇل بوپتىمەن، ئۇ مېنىڭكى ئىلاھىم بوپتۇ دەپ ئىچىدىن مۇشۇنداق نېمە قىلىپ خۇشال بولغان گەپ. خۇشال بولۇپ، بۇ خۇشال بولغاندىن كېيىن خۇشاللىق نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ مانا شۇ زاتنىڭكى نېمە دېگەن بولسا، ئۇ ئادەم شۇ ئىشنىچۇ قىلىدىغان گەپ. مانا بۇ نېمە بولدى؟ رازىلىق بولىدۇ. رازى بولدىڭىزمۇ دېگەن شۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە مەن ئاللا بار بىر دەپ قويۇپ، ئۇنى ۋاقتى كەلسە نامازنى بىر ئوقۇپ قويۇپ، يەنى مۇھىم ئىبادەت دەپ، ياكى ھەجگە يىلدا بىر قاتار، ئىمكان بولسا بېرىپ قويۇپ، زاكات بولسا ئىختىيارغا بېرىپ قويۇپ، بۇ دېگەنلىكنىڭكى ئۆزى ئۇ بىر مۇسۇلمان. ئەمما ئۇنىڭغا رازى بولۇپ قىلىشنىڭكى ئۆزى بىر ئايرىمچۇ مەسىلە. مەسىلەن، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى، مانا ئاللا بار بىر دەپتۇ. قۇرئانى كەرىم ئاللانىڭ سۆزى دەپتۇ. مۇھەممەد ئەلەيھىسسالام ئاللانىڭ ئەلچىسى دەپتۇ. دەپ قويۇش بىلەن بىللە، ئەمما ئۇنىڭكى ھاياتى، مانا تۇرمۇش، ئۆزىنىڭكى ھاياتىنى بەلگىلەيدىغان كىشىلىك تۇرمۇش، كىشىلىك مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزىنى بۇ قۇرئان ھەدىسنىڭكى روھى بويىچە ئۇنى بەلگىلەيمەن دېمەستىن، شۇ بويىچە چۈشىنىمەن، شۇ بويىچە پىكىر قىلىمەن دېمەستىن، باشقا يەردىن ئېپتۇ. باشقا ئىنسانلارنىڭكى، مانا، ئىدېئولوگىيە ياكى سىستېما ۋە ھاكازا، مانا، شۇ پىكىرنى شۇ بويىچە ئۇنى ياخشى كۆرۈپ، ئۇنى قىپتۇ. ئۇنداق قىلسا بۇ قانداق بولىدۇ؟ رازى بولمىغانلىق بولىدۇ. ۋە يەنە ئىسلام دىنىغا دىن جەھەتتە نېمە بوپتۇ؟ رازى بوپتۇ. يەنى ئىسلام دىننىڭكى دىن ئىكەنلىككە، يەنى ئىسلامنىڭكى بىر دىن ئىكەنلىكى نېمە بوپتۇ؟ ئۇنىڭغا رازى بوپتۇ. يەنى ئىسلام دىن رەسمىي ئاللا تائالا مۇھەممەد ئەلەيھىسسالامغا چۈشۈرۈپ، بۇ دىننىڭكى بىزگە ئاللا چۈشۈرگەنلىكى ئاجايىپ توغرا بوپتۇ. بەك مەنپەئەتلىك، بەك توغرا. ئەگەر مەن بۇنىڭغا بۇنداق دىن بولمىغان بولسا، مەن قانداق بولاتتىم دەپ ئىچىدىن خوش بولۇپ، مانا ئىچىدىن پۈتكۈل ھاياتى، پۈتكۈل ئۆلۈم ۋە ھاياتىدىن ئىبارەت بولغان ھەممە نەرسە شۇ بويىچە ئەمەل قىلىمەن دەپ دىنىمىزنىڭكى بويىچە قىپتۇ. بۇ بىر گەپ. يەنە بۇ ما يەنە ھازىرقى گەپ كېلىدۇ. ئەمما دىنىمىز راست دىن دەپ قويۇپ، ئۆينى ۋاقتى كەلگەنچە ئاشۇنداق ئىبادەت قىلدىم دەپ قويۇپ، ئەمما بۇ دىننىڭكى باشقا بىر تەرىپىنى، يەنى باشقا بىر ئىدېئولوگىيە يا باشقا بىر سىستېم ياكى باشقا بىر پىكىر نەرسىنىڭكى ئۆزى ئۇ يەردىن ئېپتۇ. بۇ رازى بولامدا؟ رازى بولغانلىق ئەمەس. ئەگەر رازى بولغان بولسا، ئۇ ئادەم، چۈنكى ئىسلام دىن بىر ئىنساننىڭكى ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە، ھەتتاكى ئۆلگەندىن كېيىنكى پۈتۈن ئىش، ھاياتى، ھەرىكىتىنىڭكى ھەممىنى مانا قېلىپقا سالىدىغان، ئۇنى توغرا يولغا باشلايدىغان بىر نېمە ئۇ؟ سىستېم. بۇنى ئەمدى بەزى تەرەپتە قىلىپ قويۇپ، بەزى تەرەپ ئۇنىمىغان بولسا رازى بولامدا؟ بولمايدۇ. ۋە يەنە مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا ئەلچى بولۇش جەھەتتە رازى بوپتۇ. ئەلچى بولۇش جەھەتتە نېمە بوپتۇ؟ رازى بوپتۇ. مانا ئەلچى بولۇش جەھەتتە رازى بولۇپ، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى رەسمىي پەيغەمبەر بولۇشى ئاجايىپ توغرا ئىكەن. بەك خوش بولدۇم، بەك ئوبدانكەن ئەمەسمۇ دەپ ئىچىدىن رازى بولۇش دېگەن شۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە جەننەت رەسمەن ۋاجىپ بولىدۇ. زادى ئاشۇنداق ھالەتتە بولسا، ئۇ زادى جەننەتكە كىرگەن كىشى مۇشۇنداق سۈپەتلىك كىشى ئەمدى ئۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭكى جەننەتكە كىرىشلىكى ۋاجىپ بولۇشى جەزمەن. بۇنىڭ نېمە يوق، ئۇنىڭدا شەكچۇ يوق. شۇنىڭ بىلەن مۇشۇنداق بولغاندىن كېيىن ھەيران قالدى بۇ گەپكە ياكى ئەبۇ سەئىد. نېمە قالدى؟ ھەيران قالدى. ئەبۇ سەئىد خۇدرى رازى، بۇنىڭغا نېمە قىپتۇ؟ ھەيران قاپتۇ. مۇشۇنداق رازى بول دېگەن گەپ، ئىچىدىن شۇنىڭغا ئىجرا قىلىش بىر گەپ، ئۇنىڭغا رازى بولۇش دېگەن بىر گەپ. ئەمدى رازى بولۇپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەزى ئىشلارنى قىلالماسلىقىچۇ مۇمكىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇكەللەپ، مانا ئىستىتائەتتە بار. ئىستىتائەتتە بولغان، يەنى ئىقتىدار، قابىلىيەت ئاشۇنداق بولسا، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ھەدىسنىڭ ھۆكمى ئۇ ئادەمگە كېلىدۇ. ئەمما ئىستىتائەت بولماي تۇرۇپ، ئۇ چاغدا كۈچۈڭ يەتمىگەن ئىشنى قىل دەيدىغان، لا يۇكەللىفۇللاھۇ نەفسەن ئىللا ۋۇسئەھا. ھەر قانداق نەپسىنى ئۆزىنىڭكى ئىستىتائەت، كۈچى يەتكەن ئىنسانلارغا كۈچى يەتكەن قەدەر نېمە قىلىدۇ؟ تەكلىپ قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ناھايىتى بىر ئاددىي ئىش، رازى بولۇش دېگەن گەپ، دەپ ما ئەبۇ سەئىد شۇنداق چۈشەنگەندىن كېيىن، شۇڭا بۇ گەپ ھەيران قالدى-دە، ھەيران قالغاندىن كېيىن دېدى، ئەبۇ سەئىد، ئىئادە قىلسا بۇ گەپنى ماڭا، يا رەسۇلاللا، يەنە بىر قېتىم دەپ بەرسىلە، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنىڭكى ئۆزىنى ئەبۇ سەئىدكە يەنە بىر قېتىمچۇ دەپ بەردى. دەپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، تېخى يەنە بىر كەلىمە بار. يەنى يەنە بىر ئالاھىدىلىك باركى، كۆتۈرىدۇ ئاللا تائالا بۇ يەنە بىر ئالاھىدىلىك بىلەن بەندىنى 100 دەرىجىگە كۆتۈرىدۇ جەننەتتە. مانا ئادەم ئۈچ ئىشقا رەسمىي رازى بولۇش ئېتىبارى بىلەن جەننەتكە كىرگەن بولسا، جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن بۇ ئادەمنى دەرىجىسى كۆتۈرىدىغان يەنە بىر ئىشچۇ بار. يەنى 100 دەرىجە، جەننەتتىكى 100 دانە دەرىجىگە كۆتۈرىدىغان، مانا مۇشۇنداق بىر نېمە بار، بىر ئىش بار. ئۇ 100 دەرىجىنىڭ ئۆزى ئانداق بىر نېمە ئەمەستۇركى، ھەر ئىككى دەرىجىنىڭكى ئارىلىقى نېمە ئوخشاشكى، ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدا ئىدى. زېمىن بىلەن ئاسماننىڭكى ئارىلىقىدا بولغان يىراقلىق مۇشۇنداق يىراق دەرىجىدە. ھەر بىر دەرىجىنىڭكى ئارىلىقى. ئەمدى بۇ راستمۇ؟ راست. بۇ ھېچقانداق بىر ھېلىقى مۇبالىغىچۇ ئەمەس. نېمە ئۈچۈن؟ چۈنكى ھازىرقى دۇنيانىڭكى، يەنى كائىنات، يەنى يۇلتۇز ئالىمىنىڭكى مۇشۇ چوڭلۇققا ھازىر بىر نەرسە دېگۈدىچۇ بولمايدۇ. مەسىلەن، ئەمدى ئاسمان زېمىننىڭكى ئارىلىقى، بىزنىڭكى بىلگەن ئاسمان زېمىن، كۆزىمىز كۆرگەن ئاسمان بىلەن ياشاۋاتقان زېمىننىڭ ئارىلىقى ناھايىتى نېمە، ئاشۇنداق 1 مىليون 150، 150 تىرىليون. ھازىر بۇنىڭكى يىراقلىقىنىڭكى ئۆزى يەر شارى بىلەن ئاسماندىكى يۇلتۇزنىڭ ئارىلىقىدىكى بۇ يىراقلىقنىڭكى ھازىر كىلومېتىردىن ئېشىپ، ئادەمنىڭ ئەقىل قوبۇل قىلمايدىغان شۇنداق دەرىجە يىراق بولغاندىكىن، ھازىر بۇنى نېمە دەپ ھېسابلايدىغان بولۇپ كەتتى؟ يورۇق، نېمە؟ نۇر يىلى دەيدىغان بولۇپ كەتتى. نۇر يىلى. ھازىر 10 مىليون نۇر يىلى، 100 مىليون نۇر يىلى دەپ يىراق مۇشۇنداق، دېمىسە ئۆزىچە بۇلارچۇ دېۋاتىدۇ. يەنى دېمەك، بۇنداق ئاشۇ ھەر بىر دەرىجىدىكى ئۇ دۇنياغا بارغان ۋاقىت ئۆزىدە مۇشۇنداق مانا رەسمىي ئاشۇنداق مانا كەڭرى شۇنداق ئۇزاق بولۇشى ھەر بىر دەرىجىنىڭكى بۇ راست. چۈنكى ھازىر ما دۇنيادىكى بىز بىلەن ياشاۋاتقان يەر شارى بىلەن ئاسماندىكى مۇشۇ كائىنات چېكىنى ھازىر تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ. ئۇنى تاپالمايدىغۇ زادى. ھازىر بىلگەن قەدەر مۇشۇ يەر شارى بىلەن ھازىر ئەڭ يىراق دېگەنى 100 مىليون يىل يىل دەۋاتىدۇ. 1 مىليارد 100 يىل، 1 مىليارد نۇر يىلى دەۋاتىدۇ. بۇنى ئەمدى ھېسابلاپ بولالماي، بىر نۇر يىلى قانچە بولىدۇ؟ بىر نۇر يىل دېگەن، يەنى 1 سېكۇنتتا بىر نۇر 300 مىليون كىلومېتىر يىراقلىق ماڭىدىكەن. شۇنىڭ تېزلىكتە بولغان ئاشۇنداق نەرسىنى 1 سېكۇنت، يەنى نۇر نېمىسى، سانى، يەنى ھېسابلاش نېمىسى دەپ ھېساب قىلىدىكەن. شۇنداق يىراق ئەمدى. دېدى، ئەمدى يەنە بىر دەرىجە بار، مۇشۇنداق ئادەمنى يا شۇ جەننەتكە 100 دەرىجە كۆتۈرىدىغان، ئۇنىڭكى ھەر بىر دەرىجىنىڭ ئارىلىقى ئاسمان بىلەن زېمىننىڭكى ئارىلىقىدەك ئاشۇنداق چوڭ، دەپتى. دېدى ئەبۇ سەئىد. نېمە ئىش يا رەسۇلاللا ئۇ؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئاللا يولىدا جىھاد قىلىش. ئاللا يولىدىچۇ جىھاد قىلىش، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، بۇ ھەدىسكە ئاساسەنمۇ، مانا جىھادنىڭكى نەقەدەر ئەپزەل ئىكەنلىكى بۇ يەردىچۇ بىلىنىدۇ. پەزىلەت نېمە ئۇ؟ كاتتا. يەنى جىھاد قىلىپ ھەقىقىي ئاشۇنداق. مانا شېھىت بولۇپ ئۆلۈپ كەتسەك، ئاللا تائالا بىزنى شۇنداق جەننەتكە نېمە قىلىدىكەن؟ ئەكىرىدىكەن. چۈنكى نېمە ئۈچۈن بۇ زېمىننىڭكى ئۆزى بۇنداق، جاينىڭ ئۆزى بۇنداق كەڭرى بولدى مۇجاھىدلارغا دېسە، ئۇ يەر زادى كەڭرى. چۈنكى ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە مانا ناھايىتى جىق بولۇشنى، كەڭرى بولۇشنى نېمە قىلىدۇ؟ ئارزۇ قىلىدۇ. مانا ئىنسان شۇ، مانا ئۆزىنىڭكى تۇرمۇشىغا قاراپ، بىر ئىككى ئېغىزلىق يا بىر ئېغىزلىق ئۆي بولسا، يېتىۋالغان يەر بولسا بولدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئەھۋال ئوبدان بولغان ۋاقىت ئۆزىدە، ۋاي بىر ئۆي بولسا بولدى دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، مانچە قەۋەت ئۆي بولسا بولدى دەيدۇ. مانچە ئودىلىق، يەنى مانچە ھۇجرىلىق ئۆي بولسا بولىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن، مېنىڭكى يېنىم بولسا، مېنى مانا مەھەللە، يا بىر رايون، يا بىر دۆلەت بولسا، دۆلەتتە بولسا مەن يەتسەم دەيدۇ. ئۇنىڭدىكى دۆلەت بىرسى تۇرماي، مەن ئۇنى بېسىۋالسام دەيدۇ. ھەممىنى باشقۇرسام دەيدۇ، دۇنيانى باشقۇرسام. ھەتتا بۇ تۇرماي، يەنە بۇ يەر شارىمۇ ماڭا ئاز كېلىپ قالدى دەپ، ئىنساننىڭكى ئەسلى تەبىئىتىدە، روھىيىتىدە بولغان روھىيەتنىڭكى ئۆزى يۇقىرىغا مانا ئۆرلەشنى تەلەپ قىلىدۇ. بۇ شۇ ئىنساندىكى روھنىڭكى بىر ئالاھىدىلىكى شۇ. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئاشۇنداق كەڭرىدىن ئىدىيە نېمە قىلىدىغان گەپ، يەنى تەلەپ قىلىدىغان گەپ. بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ھەدىسلىرىدە مۇشۇنداق دەرىجە بار، ناھايىتى كەتتى، ما دۇنيادىكىدەك يەنە 2 مېتىرلىك ئۆي يا 5 مېتىرلىك يەر ئۇنداقچۇ ئەمەس. ئۇنىڭكى دائىرىسى دېگەن، ئۇنىڭ كەڭلىكى مۇشۇنداق كۆزۈڭ يەتكۈچە تەسەۋۋۇر قىلىش چوڭ دېگەندىكىن شۇنداق يەردە ياشاشنىڭ ئۆزى، يايراپ ياشاشنىڭ ئۆزى ياخشى كۆرىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئىنساننىڭ ئەسلى تەبىئىتى بۇ ئىشچۇ بار. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دېيىش ئارقىلىق مانا بۇ مۇجاھىدلارنى نېمە قىلىدۇ؟ تەرغىبچۇ قىلىدۇ. بۇنىڭ پەزىلىتى مانا ئاشۇنداق جىھاد قىلسىڭىز، شۇنىڭ بىلەن ئاندىكى شېھىت بولسىڭىز، ئاللا مۇشتاق يەنە مۇكاپات بېرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىزنىڭكى ھاياتىمىز بۇ دۇنيادىكى جاپالىق، ئۇ تار، ئۇنداق، ئۇ نېمە ئەمەس. بۇ يەر بىلەن توختاپ قالمايدۇ. بىزنىڭكى يەنە بىر ھاياتىمىز بار. ئۇ ھايات قانداق ئادەم بولىدۇ؟ مۇشتاق ئاللانىڭ يولىدا جىھاد قىلغان مۇجاھىدلارغىچۇ بولىدۇ. 17-، 18- ھەدىس. ئەبى بەكرى ئىبنى ئەبى مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ بەكرى، ئاڭلىدىم مەن مېنىڭكى ئاتامدىن، يەنى ئەبۇ مۇسا ئەشئەرى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ۋاھالۇكى مېنىڭكى ئاتامكى، يەنى ئەبۇ مۇسا، مېنى دۈشمەننىڭكى ھۇزۇرىدا ئىدى. يەنى دۈشمەننى ئۇرۇشىمىز دېگەن ئاش مەيداندىچۇ ئىدى. مېنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ ئاتامدىن ئاڭلىدىم دەيدۇ. دەيدۇ بۇ ئاتام، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن جەننەتنىڭكى دەرۋازىلىرى قىلىچلارنىڭكى سايىسىنىڭكى تەھتىدىدۇر، دېدى. ئەمدى جەننەت دېگەن بىر جاي. باغلىق ئادەمنىڭ، بۇنىڭ ئىچىدىكى گۈزەللىك، چىرايلىق، نازۇ نېمەت. مانا بۇ راھەت پاراغەتنى تەسەۋۋۇر قىلىشتا ئادەمنىڭكى تەسەۋۋۇرى كۈچىچۇ يەتمەيدۇ. كۆزىمىز كۆرۈپ باقمىغان، قۇلىقىمىز ئاڭلاپ باقمىغان. مانا قەلبىمىزگە مانداق گۈزەللىك بولسا بولدى دەپ ئۇنى قەلبىمىز تەسەۋۋۇر بولۇپ باقمىغان شۇنداق بىر گۈزەللىك، شۇنداق بىر چىرايلىق، شۇنداق بىر نازۇ نېمەت بولغان بىر جاي. ئانداق بولغاندا بۇ جاينىڭ ئۆزىگە جەزمەن ئۇنىڭكى كىرىش دەرۋازىسى بولىدۇ. ئۇ دەرۋازا قاۋانە ھەدىسكە، ئايەتكە ئاساسەن سەككىز. سەككىز دانە دەرۋازا بولغاندىكىن، ئەمدى ئۇ يەرگە كىرىش ئۈچۈن دەرۋازىنى ئۆتۈشىمىز كېرەك. قائىدە شۇ. دەرۋازا بىلەن، شۇ ئىشىك بىلەن شۇنداق كىرىمىز. ئۆيگىمۇ ھەممە يەرگە شۇ. ئانداق بولغاندىكىن، سىز شۇ جەننەتكە كىرىمەن دېسىڭىز، شۇ نېمە بىلەن قىلىشىڭىز كېرەك؟ دەرۋازىنىڭ ئالدىغا بېرىپ، دەرۋازىغا كىرىشىڭىز كېرەك. ئەمدى بۇ يەرگە كىرىش ئۈچۈن، شۇ جەننەتنىڭكى دەرۋازىسىنى، شۇ جەننەتكە كىرىمەن دېيىش ئۈچۈن، سىز قولىڭىزدىكى نېمە بولۇشى كېرەك؟ قولىڭىزدا مانا ئېلىنغان بىر قىلىچ بولۇشى كېرەك. يەنى ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ، مانا جىھاد قىلىمەن، قولىڭىزغا ئالغاندىن كېيىن بۇ قىلىچنىڭكى ئۆزى، مانا كۆتۈرۈپ، يەنى مۇنداق سەپ قويۇپ، ئېسىپ قويۇپ ئەمەس، رەسمىي چىقىرىپ ئۇنى مۇشۇنداق كۈندۈزلىرى، مانا ئاشۇ قۇياشنىڭ تازا قىزىق ۋاقتىنىڭ ئۆزىدە مانا قىلىچنىڭكى سايىسى چۈشىدۇ. يەنى شۇنداق ئىش، شۇنداق جىھاد قىلسىڭىز، ئاندىن كېيىن شۇ جىھاد قىلغان ئاش جاينىڭ ئۆزىدە جەننەتنىڭ دەرۋازىسى شۇ دەيدۇ. سىز شۇنى قىلسىڭىز جەننەتنىڭكى نېمىسىگە باردىڭىز؟ دەرۋازىنىڭ ئالدىغا باردىڭىز. مانا شۇ ئىش بولغان ھامان جەننەت ئالدى بولغاندىن كېيىن، ئاش جىھاد مەيدانىنىڭكى ئۆزىدە سىز جەننەتكىچە كىرگەن بولىسىز. مانا بۇ. بۇ يەردە ئۇ سىز ما ئىشنى ئەمەل قىلىپ ئۆلگەندىن كېيىن ئەمەس. ئاشۇ سىز ما دۇنيادا ھېسسىيات، يەنى بەدىنىڭىز، ئۆزىڭىز ما دۇنيادا بولسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە شۇ ئىشنى شۇنداقلا قىلىپ، قولىڭىزغا قورال ئېلىپ، قولىڭىزغا قىلىچ ئېلىپ، نەيزە ئېلىپ، شۇ ئارقىلىق ما تەرەپتە كاپىر بولغان بولسا، شۇ ئارقىلىق دىنىڭىزنى، مانا ئۆزىڭىزنىڭ ئەقىدىسىنى، ئېتىقادىڭىزنى قوغدايمەن ۋە ئۇنى كېڭەيتىمەن دەپ، مانا ئاشۇنداق ئۇرۇشنىڭكى ئۆزى دەل جەننەتنىڭ ئۆزى شۇ دەيدۇ. يەنى كىرىپ بولغان بولىسىز دەيدۇ ئەمدى. پەقەت توسۇپ قالغان نەرسە نېمە سىزگە؟ ئۆلۈم. دېگەندىكى شۇنىڭ بىلەن تۇردى بىر ئادەمنىكى ھەيئىتى نېمە؟ ناھايىتى نېمە؟ رەس، كونا. يەنى ئۇ ئادەمنىڭ كىيىم-كېچەكلىرى شۇنداق كونا، شۇنداق يۇتۇق، كىر، ئاشۇنداق بىر ئادەم قوپۇپتۇ. قوپۇپ دېدى ئۇ ئادەم، يا ئەبا مۇسا، ماۋۇ ئەمدى ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ساھابە، ئا ئادەمنى دېگەن نېمىسى تابىئىن. يەنى تابىئىن. دېگەندە نورمال بىر ئادەم ئەمدى بۇ، بىر ئالىم ئەمەس. ئەمدى دېگەندىكى بۇ ئادەم ئەبۇ مۇساغا دەپتۇ. يا ئەبۇ مۇسا، سەن مۇشۇ گەپنى، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى دېگەننى ئاڭلىدىڭمۇ راست؟ دېگەندىن كېيىن دېدى ئەبۇ مۇسا، ھە، مەن ئاڭلىدىم. دېدى. دېگەندىكى بۇ ئادەم ئاندىن بۇ گەپنى ئاڭلاپ بولغاندىن كېيىن، ھە، جەننەتكە كىرىمىز، جەننەتكە كىرىمىز دەپ جاپا تارتىپ ھازىر مۇشۇنداق قىلىۋاتىمىز. جەننەتنىڭ دەرۋازىسى ئاش ئۇرۇش قىلغان ئاش مەيداننىڭ ئۆزى قورال كۆتۈرۈپ چىقىپ ئاشۇ يەردە كاپىرلار بىلەن ئۇرۇشنىڭكى ئۆزىكەن ئەمەسمۇ؟ ئاندىن ئۇ جەننەت شۇكەن دەپ ئولتۇرۇپ بۇ ئادەم ھەم چۈشىنىپ، مەن جەننەتكە كىرمىگەن ئاشۇ يەرگە كىرىپ كېتەي دەپلا ئەمدى ماڭغان گەپ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۆزىنىڭكى ئەسھابلىرىنىڭ قېشىغا قايتىپ باردى. قېشىغا قايتىپ بېرىپكىن، مەن سىلىگە سالام دەيمەن. يەنى، ئەسسالامۇ ئەلەيكۇم دەيمەن. دەپ ئاندىن سۇندۇردى بۇ ئادەم. ئۆزىنىڭكى قىلىچىنىڭكى غىلىپىنى شۇ سۇندۇرۇۋەتتى. سۇندۇرۇپ، قىلىچنى غىلىپ سۇندۇرۇپ، بۇنىڭدىكى ئىككىنچى قىلىچنى غىلىپنىڭ ئىچىگە تىقمايمەن. دەپ، ئۇنىڭدىكى بۇ قىلىچنىڭكى غىلىپىنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە قىلىۋەتتى، ئۇنى تاشلىۋەتتى. تاشلىۋەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن ماڭدى بۇ ئادەم ئۆزىنىڭ قىلىچى بىلەن دۈشمەن تەرەپكە ماڭدى. دۈشمەن تەرەپكە مېڭىپ، ئاندىن ئۇردى بۇ ئادەم شۇ قىلىچ بىلەن دۈشمەننى شۇ ئۇرۇپ بىر قانچە ئۆلتۈرۈپ، ئاشتاق قىلغاندىن كېيىن ھەتتا ئۆلۈپ كەتتى بۇ ئادەم. دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. مانا شۇ سەلەپلەرنىڭكى زامانىدا ئۆتكەن شۇ كىشىلىرىمىزنىڭ ئۆزى، مانا مۇشۇنداق ئېتىقاد، مۇشۇنداق چۈشەنچ، مۇشۇنداق جاسارەت، مانا مۇشۇنداق غەيرىتى بولغانلىقى ئۈچۈن، مانا ئىسلام دىنىنى پۈتۈن دۇنيانىڭكى ھەممىسى مانا قاراڭغۇ قاپلاپ كەتكەن كۇپۇر، شىركتىن ئىبارەت بولغان، مانا ئاشۇنداق بىر دۇنيا بولغان بولسىمۇ، مانا شۇنداق ئىرادە، شۇنداق جاسارەت، شۇنداق غەيرەت بىلەن، شۇنداق ئىمان بىلەن، شۇنداق ئىشەنچ بىلەن مانا شۇ ئىسلام دىنىمىزنى نېمە قىلدى؟ مانا دۇنياغا مانا يېيىپ، مانا كۈنىمىزگە كەلگۈچىلىك، مانا قىيامەتكە داۋاملىشىدىغان بىر ئىشقا مۇشەررەپچۇ بولدى. مانا ئۇلارنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مانا دۆلىتى بولدى. ئۆزى شۇ ئېتىقادقا ئاساسەن قانداق قىلىمەن دېسە، ئۆزىنىڭكى دۆلىتى، ئۆزىنىڭكى زېمىنى، ئۆزىنىڭكى پادىشاھسىنىڭكى مانا بۇيرۇققا مانا بويسۇنۇش ئارقىلىق ئۆزى بۇ دۇنيادىن خاتىرجەمچۇ ھاياتچۇ كۆچۈردى. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۆلگەندىن كېيىن نېمە بولىدۇ؟ شۇ ياخشى ئەمەلنى قىلغاندىن كېيىن جەزمەن ئاللانىڭ رەھمىتى بىلەن بۇ ئادەملەر جەننەتكىچۇ كىرىدىغان بولىدۇ ئەمدى. بىزچۇ، بىزدە مۇشۇنداق ھەدىس. مانا ھەدىس مۇشۇ جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا ئىشلارغا تەرغىب قىلىشتا بىزنىڭكى ئىشەنچىمىز بولسىمۇ، يا ئۇنداق جاسارەت يوق، يا غەيرەت يوق، ياكى ئۇنداق شىجائەتچۇ يوق. يا ئۇنى دەپ، بۇنى دەپ، مانا مۇشۇنداق بولغانلىقى ئۈچۈن. مانا جىھادنىڭكى قانداق ئىكەنلىكى سىلىگە ئاخىرەت ۋە دۇنيادا قانداق مەنپەئەت ئېلىپ كېلىدىغانلىقىنى مانا ئۇقتۇرۇپ تۇرغان قۇرئان ھەدىس بولۇپ تۇرسىمۇ، بۇنىڭغا بىز نېمە قىلدۇق؟ ئۇنىڭغا سەل قارىدۇق. ئۇنداق ئەمەس دېدۇق. شۇنىڭ بىلەن بىزنىڭكى ھالىمىز قانداق بولدى؟ ما دۇنيادا ئەھۋالىمىز مۇشۇنداق بولغاندىن كېيىن، ئەمدى بۇنداق بولغان يەرنىڭكى ئۆزىدە ئۆلگەندىن كېيىن جەننەتكە كىرىشنىڭكى توغرا، بىز ئۈمىدسىز ئەمەس. ئاللانىڭكى رەھمىتى بىلەن جەزمەن جەننەتكە كىرىمىز. ئەمما بۇ ئىشلار بىلەن ھازىر جەننەتكە كىرىش ناھايىتى تەس. چۈنكى بىزنىڭكى مۇشۇ قىلغان ئەمەلىمىز بىزنى جەننەتكە ئەكىرەلامدا؟ ھەممىمىز ئىشلىمىز، ئەلھەمدۇلىللا، ئەكىرىدۇ، زادى ئۇنىڭدا شەك يوق. بىر تەرەپتىن قارىساق. 19-ھەدىس. ئەبى ئەبس ئابدۇراھمان ئىبن جەبر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: ما اغتبرت قدما عبد في سبيل الله فتمسه النار. دەيدۇ. مانا توپا چاڭ بولمايدۇ. بەندىنىڭكى ئىككى قەدىمى ئاللانىڭكى يولىدا. مانا ئاللانىڭ يولىدا، مانا ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن، ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىمەن، دىنىنى ئالىي قىلىمەن، قۇرئاننى ئالىي قىلىمەن، مانا دىن ئۈچۈن، ئاللا رىزالىقى ئۈچۈن ئىش قىلىمەن دەپ. مانا بۇ ئادەمنىڭكى ما دۇنيادا ئىككى قەدىمى مۇشۇنداق مېڭىپ چاڭ-توزاڭ بولۇپ، ئەڭ ئاددىي ئەمدى. ئەڭ چاڭ-توزاڭ بولىدۇ بىر ماڭغاندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا، يېغىر بولىدۇ، تۈرمىگە سولىنىدۇ، ئۆلتۈرۈلىدۇ، بۇ ئەڭ كاتتىسى. ئەڭ تۆۋىنى ئىككى قەدىمى مۇشۇنداق توپ بولىدىغان بىر ئىش يوق. ئۇ ئىش بولغان يوق، يوق. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇ ئادەمنى ئوت سىلايدىغان، يەنى ئوت ئۇ ئادەمگە نېمە قىلىدىغان، دوزاخنىڭ ئوتى كىرىدىغان ئۇ ئادەم ئۈچۈن يوق بولىدۇ. دەيدۇ. يەنى ئاللانىڭ يولىدا ئەڭ ئاددىيسى ئىككى قەدىمى توپ بولىدىغان ئادەمنىڭكى ئۆزى بىلەن دوزاخقا كىرىش دەيدىغان ئوت ئۇنداق كۆيدۈرىدىغان ئىشچۇ ئىككىسى بىر يەرگە كەلمەيدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى. يەنى دېمەك، ئاللانىڭكى يولىدا كۈرەش قىلغان، جىھاد قىلغان، ئەمدى ئاللانىڭ يولىدا دېگىنىمىز، ئاللانىڭكى يولىدا كۈرەش قىلىدىغاننىڭكى دائىرىسى ۋە تۈرى ناھايىتى جىق. فى سەبىلىللا نېمە؟ فى سەبىلىللا، مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا دېگەندەك ناھايىتى جىق يەردە، جىق تەرەپلەرگە ئىشلىتىلىدۇ. شۇنىڭكى بىرىنچىسى، بىرسى ئەڭ جىق ئىشلىتىلىدىغىنى ئاللا يولىدا قورال ئېلىپ، دۈشمەنلەرگە قارشى ئۆزىنىڭكى دىنى، ئەقىدىسى، ۋەتىنىنى ۋە زېمىنىنى قوغداش ئۈچۈن ئۇ ئادەم نېمە قىلىدۇ؟ كۈرەش قىلىدۇ. قورال ئېلىپ، مانا، ئۇرۇش قىلىدۇ. ئۆلتۈرىدۇ. ئۇنى قوغداپ چىقىرىدۇ. ۋە ئۇ ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان بۇ دەۋەتنى توسالغۇ قىلىپ قالغان بولسا، بۇ توسالغۇ كۈچنىڭكى ئۆزىنى ئۇنى قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى يوقىتىدىغان گەپ. مەن ئۇنى يەر شارى خاراكتېرلىك ھەممە ئادەم مانا بۇنىڭغا كىرىدىغانغا يول ھازىرلاپ بېرىدىغان گەپ. بۇنىڭ ئۈچۈن نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى مانا قورال كۈچى ئارقىلىق ئاندىكى بۇنىڭ ئۈچۈن كۈرەش قىلىدىغان گەپ. بۇ بىر نېمە؟ جىق ئىشلىتىۋاتقان تەرىپىچۇ بۇ، قۇرئان ھەدىستە. ئەمما تار، يەنى خۇسۇسىي بىر جىق ئىشلىتىۋاتقان تەرىپى شۇ. ئەمما يەنە بىر تەرەپتىن دىننىڭكى، چۈنكى جىھادنىڭمۇ شۇ مەقسىتى شۇ، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش. ئەمما بۇنىڭدىن باشقا يەنە ئاللانىڭكى مانا يولى دەپ ئاتىلىدىغان شۇ ئاللانىڭكى دىنىنى نېمە قىلىدىغان، ئالىي قىلىدىغان ئىشچۇ بار. تۈرى ناھايىتى جىق. ئۇ قاۋۇ، مانا دىنىي ئىلىم ئوقۇش، ئۆگىتىش، تەبلىغ قىلىش، كىتاب يېزىش، مانا مۇھازىرىچۇ بېرىش، ئۇنىڭدىن باشقا تەشۋىقات ئورۇنلىرى. ھازىر دۇنيادا ھازىر جىھادنىڭكى ئورنىدا ھازىر نېمە، ئورۇن ئالدى ھازىر؟ تەشۋىقات. تەشۋىقات ئارقىلىق ھازىر كىشىلەرنى قورقۇتۇپ، بىزنىڭ ئانداق نەرسە بار، مۇنداق نەرسە بار دەپ خەۋەرنى ئانداق قورقۇتۇش، ھەر خىل خەۋەرلەرنى ئۆزىنىڭ مەنپەئەتىگە بولغان تارقىتىپ، مانا مۇشۇ ئارقىلىق ھازىر بۇلارچۇ قىلىۋاتىدۇ. مانا بۇمۇ بىزنىڭكى مۇشۇ ئىسلام دىنىمىزنى، مۇسۇلمانلارنىڭ ئەقىدىسىنى، مۇسۇلمانلارنىڭ دىنغا بولغان چۈشەنچىسىنى، مۇسۇلمانلارنىڭ قۇرئان بىلەن ھەدىسنى ئۆگىنىش جەھەتتە بولغان مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈرەش بولغان بولىدۇ. جىھاد دەپچۇ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئانداق بولغاندىكىن مۇشۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئەسلى نىيىتى خالىس، مەن بولۇشى كېرەك بۇنىڭدا. مەن ئاشۇ قىلىمەن دەپ، مەيلى بالىلار ئوقۇسۇن، ياكى ئوقۇسۇن، يا يازسۇن، ياكى تەبلىغ قىلسۇن، ياكى تەشۋىقات ئېلىپ بارسۇن. مانا ھەر قانداق ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن بىر ئادەم نېمە قىپتۇ؟ ئىش قىپتۇ. بۇ ئىشنىڭ ئۆزى نېمە؟ ئۇ جىھاد. مانا جىھاد. مۇسۇلمانلارنىڭ، مۇسۇلمان بولمىغان ئەمەس، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان كىشىلەرنىڭكى، قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان شۇنىڭكى روھىغا ئاساسەن، شۇنىڭكى ئاشۇنىڭغا ئاساسەن نېمە قىپتۇ؟ ئىشنى قىلغان بولسا، بۇمۇ جىھادنىڭكى ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدىمۇ بىر تۈرى. مانا بۇ ئادەم شۇ ئىشنى قىلىمەن دەپ، مانا بۇ ئادەمنىڭكى ئۆزى ئەڭ تۆۋەن مۇشۇنداق جاپا تارتىپ، مۇشۇنداق توپا يەڭلەر، توپا مۇشۇنداق يوللاردا مېڭىپ، مانا شۇنداق ئارقىلىق بۇ ئادەم كۈرەش قىلغان بولسا، مانا بۇ ئادەم جەننەتكە كىرىدىكى، دوزاخقا كىرىدىغان ئىش ھەرگىزچۇ بولمايدۇ. مانى، مۇمتەنى دەيدۇ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇلار نېمە ئۈچۈن كۈرەش قىلىدۇ؟ مانا ئۇلار ماددىي تەرەپتىن مۇجاھىدلارنىڭ ئۆزى زېمىننى، زاھىرىي تەرەپتىن ئۇنداق، كۈرەش قىلىپ قوغداپ ئۇنداق قىلغان بولسا ئاللانىڭ يولىدا، ما ئىلمىي تەرەپتىن بولغان تەشۋىقات، كىتاب يېزىش، چۈشەندۈرۈش، ئۇقتۇرۇش بېرىش، تەشۋىق قىلىپ ئېلىپ بېرىش دېگەندەك بۇ ئادەمنىڭ ئۆزى مەنىۋى تەرەپتىن بولغان نېمە بولغان بولىدۇ؟ بۇنى ئاقارتىش بولغان بولىدۇ. مانا مەنىۋى تەرەپتىن بولغان كۇپۇر، شىرك، مۇشۇنداق رىيا، ئۇنىڭدىن باشقا، مانا بۇ نېمە؟ بىدئەتتىن ئىبارەت بولغان بۇنىڭغا كۈرەش قىلغان بولىدۇ. بۇ نېمە؟ شۇنىڭكى ئورنىچۇ بولغان بولىدۇ. 27-سى، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كىرمەيدۇ ئوتقا بىر كىشىكى يىغلىدى، ئۇ كىشى ئاللادىن قورقۇپ يىغلىدى. ھەتتاكى يانغان سۈت ئەمچەككە. كالا ياكى تۆگىنىڭكى سۈتى چىقىرىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۇ سۈتنىڭكى ئۆزى شۇ ئەمچەككە يانسا، ئاندىن كېيىن، نېمە قىلىدىغان گەپ؟ مانا، بولىدىغان گەپ. بولمىسىچۇ بولمايدۇ. بۇ نېمە؟ ماھال. يەنى ماھال دېگىنى، مانا بىر ئادەمكى يىغلاپتۇ، ئاللادىن قورقۇپ يىغلاپتۇ. بۇ يىغلىغان ئادەم دوزاخ ھەرگىزچۇ كىرمەيدۇ. كىرىش قىلىپ قالسا، ئا چاغنىڭ ئۆزىدە ساققان سۈتنىڭ ئۆزى، شۇ سۈت، شۇ ئەمچەكنىڭ ئۆزى يانسا، ئاندىن كېيىن كىرىدۇ. بولمىسا كىرمەيدۇ. يەنى ماھال. مانا بۇ ئاللانىڭكى ئۆزىدىن قورقۇپ، مەن مۇشۇنداق، مۇشۇنداق، مۇشۇنداق خاتا ئىش قىلىپ قويدۇم. ياكى ئاللاغا دېگەندە قۇلچىقىنى ئادا قىلىپ بولالمىدىم، دەپ شۇ ئاللانىڭ ئازاب ئوقۇبەتنى بىلىپ يىغلاپ، كۆزىنى بىكار تۇرماي ئاشۇنداق قىلغان بولسا، مانا بۇ ئادەم ھەرگىز دوزاخقىچۇ كىرمەيدۇ. دوزاخ كىردى دەپ قالساق، ساققان سۈتنىڭكى ئۆزى. مانا ئۇ ئەمچەككە يەنە قايتىپ كەلسە بولىدۇ، يەنى ماھال دېمەكچى ئەمدى. ۋە توپلاشمايدۇ. بىر بەندىدە بىر چاڭ-توزاڭ ئاللانىڭكى يولىدا نېمە قىلمايدۇ؟ نېمە بولمايدۇ؟ توپلاشمايدۇ. ئاللانىڭ يولىدىكى بىر چاڭ-توزاڭ ۋە دوزاخنىڭكى ئىس-تۈتەك بىر يەرگىچۇ كەلمەيدۇ. مانا بىر ئادەم ما دۇنيادا ئاللانىڭكى مانا دىنىنى ئالىي قىلىمەن دەپ كۈرەش قىپتۇ، جىھاد قىپتۇ ۋە باشقا كۈرەشلەرنى قىپتۇ. قىپ بۇ ئادەمنىڭكى شۇ يول مېڭىش جەريانىدا ئەڭ ئاددىيسى تۆۋىنى پۇتىچۇ نېمە بوپتۇ؟ چاڭ-توزاڭ بوپتۇ. چاڭ-توزاڭ بولغانلىق سەۋەبىدىن، يەنى شۇنچىلىك بولسا مېڭىپتۇ دېگەن گەپ. شۇ ئادەمنىڭكى ئۆزى دوزاخقا كىرىدىغان ئىش ھەرگىزچۇ بولمايدۇ. ئىككىسى بىر يەرگە كەلمەيدۇ. قانداق قىلىدۇ؟ دوزاخقا كىرىدىغان كىشى مانا ئۇ ئىشنى قىلمىغان ئادەم بولىدۇ. جەننەتكە كىرىدىغان كىشى ئاشۇ يولدا مانا ئەڭ تۆۋەن پۇتى مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، مانا چاڭ-توزاڭچۇ بولىدىغان گەپ. مانا بۇ كىشى جەننەتكىچۇ كىرىدۇ دەيدۇ. بۇ بولىدۇ. ئىككىسى بىر يەرگىچۇ ھەرگىز كەلمەيدۇ. دوزاخقا كىرىش بىلەن ما دۇنيادا ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دەپ كۈرەش قىلىپ، مانا جىھاد قىلىپ، مانا بۇ قىلغان كىشىنىڭكى ئۆزى بىر يەر ھەرگىزچۇ بولمايدۇ. بۇ مانى دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىمەن دەپ جىھاد قىپتۇ ۋە كۈرەش قىپتۇ، ئىش قىپتۇ. مانا مۇشۇ ئادەم رەسمىي خالىس بولغان بولسا، مانا بۇ ئادەم جەزمەن نېمە كىرىدۇ؟ جەننەتكە كىرىدۇ. ھەرگىز دوزاخقا كىرمەيدۇ. مۇنداق مۇكاپاتى بار، پەزىلىتى بار جىھادنىڭ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، دېدى ئىمام تۇرمۇزى، بۇ ھەدىس ھەسەن سەھىھدۇر، دېدى. 21-ھەدىس. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىمكى دەيدۇ. ئەينانى، ئىككى كۆز بار دەيدۇ. سىلىمايدۇ، بۇ ئىككى كۆزنى دوزاخ نېمە قىلمايدۇ؟ سىلىمايدۇ. بۇ ئىككى كۆزنى دوزاخ ھەرگىزچۇ سىلىمايدۇ. يەنى سىلىمايدۇ دېگەن گەپ نېمە؟ ئىككى كۆزنى مانا دوزاخ سىلىمايدۇ دېگەن گەپ. بۇ يەردە ئىنساننىڭكى ئىچىدىكى ئەڭ قىممەتلىك نەرسە نېمە؟ كۆز. بۇ يەردە كۆزدىن ئىبارەت بولغان جۈزئىنى ئىرادە قىلىپ، بۇ يەردە جۈزئىنى زىكىر قىلىپ، كۇلنى نېمە قىلدى؟ ئىرادە قىلدى. ئۇنداق بولغاندىكىن، ئىنسان، يەنى ئىككى تۈرلۈك ئىنسان ھەرگىز دوزاخقىچۇ كىرمەيدۇ. ئۇ قاۋۇم بىر كۆزكى يىغلىدى. ئۇ كۆز ئاللادىن قورقۇپ. بۇ ئاللادىن قورقۇپ يىغلاش ئالاھىدە نېمە؟ ئۇ چوڭ بىر ئىبادەت. مانا غاپىل بولۇش، مانا بۇ ئۆزىنىڭكى ئاللانىڭكى ئالدىدا بولغان تەقسىراتى ۋە كەمچىلىكلەرنى بىلىش، بۇ بىر نېمە ئۇ؟ ئالاھىدە بىر ئىش. ھەممە ئادەم بۇنى بىلىپ كېتەلمەيدۇ. دەيدىكى، بۇ ئادەم شۇنداق ئويلايدۇ. ئويلاپ، ۋاي، مەن دېگەننى، مانا بەش ۋاق ناماز ئوقۇۋاتىمەن، ئەتىسى ئاخشام قۇرئان ئوقۇۋاتىمەن، رامىزاننى ئايدا يىلدا بىر قېتىم تۇتۇۋاتىمەن، دەپ يۈرۈپ، يەنى ئۆمرىگە مۇنداق بېرىۋاتىمەن. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن، خاتا ئىشنى قىلىدۇ، ھارام ئىشنى قىلىدۇ. بۇنىڭ بىلەن مەن جەننەتكە كىرىپ كېتىمەن دەپ بىخارامان يۈرىدىغان گەپ. ئەمما بۇ ئادەم رەسمىي ئويلىسا، بۇ ئادەمنىڭكى ئاللا پەرز قىلغان ئىبادەتنىڭكى ئۆزىنى قىلىش بىلەن بۇ ئادەمنىڭكى مەغرۇرلۇق، ئۇ چاغدا غاپىل ھالەتتە ياشاش قەتئىيچۇ مۇمكىن بولمايدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى ئۇ كىشىنى ئاللا تائالا يوق يەردىن بار قىلىپ، مانا ئۆزىنىڭكى بەدىنى پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ئىچىدىكى ئەڭ گۈزەل مەۋجۇدات، ئەڭ گۈزەل بىر بەدەن قىلىپ، مانا ئىنساننى ئىنسان قىلىپ ئەڭ گۈزەل شەكىلدە يارىتىپ، ئۇنىڭدىن باشقا پۈتكۈل مەۋجۇداتنىڭكى ھەممىنى بۇ ئىنسان ئۈچۈن مەنپەئەتلىك خىزمەت قىلغان قىلىپ بەرگەن بولغاندىكىن، مانا ئاللانىڭكى بۇ بەرگەن نېمىتى ھەددىدىن زىيادە نېمە ئۇ؟ جىق. ئۇنى تەسەۋۋۇر قىلغىلى بولمايدۇ، ھېسابلىغىلى بولمايدۇ. مەسىلەن، بىزنىڭكى ئۆزىمىزنىڭ بەدىنىنىڭكى نېمىسىنى ئالساق، بۇنىڭكى بەدەننىڭ قۇرۇلۇشى، ئۇنىڭ ئىچىدىكى ھۈجەيرە ۋە مولېكۇلا، ھەر بىرسىنىڭ ئۆز ئالدىغا بولغان ھەرىكەت، مانا ئاپتوماتىك ھالەتتە مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى ئادەمنىڭكى تەسەۋۋۇرىغا يەتمەيدۇ. ئەمدى بۇنىڭغا قارىتا بىز ياشاۋاتقان مۇشۇ تىنىۋاتقان ھاۋا دەيلى. مۇشۇ ھاۋانىڭكى ئۆزىنى ئاللا مۇشۇنداق بېرىپتۇ. بەرگەندىن كېيىن ئەگەر مۇشۇ ھاۋانىڭكى ئۆزىنى ئىككى تىنىدىغان يەرنىڭ ئۆزىدە بىر قاتار تىنىپ قالىدىغان بولۇپ چۈشۈپ قالساق، قانداق بولىدۇ؟ ئاي تىنىشنىڭكى ئۆزى شۇنداقلا توختاپ، ئىككىنى تىنىدىغان يەرنى بىرلا تىنىپ قالغاندىن كېيىن ھازىرلا قوپۇپ پۈتۈن كېسەل بولدۇم دەپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى پۈتكۈل ھاياتىدا تاپقان مال-مۈلۈكنىڭ ھەممىسىنى مەن بېرىشنىڭكى قارشىلىقىدا مەن ئۆز ھالىتىمگە ئەكەلسەم بولدى دەيدىغان ئاشۇ ھالەتنى ئۈچۈن كۆرىمىز. بۇنىڭ قانچىلىك پۇل كېتىدۇ؟ مانا ئۆزىمىز بىر قاتار تىنىپ، مۇشۇ ئىچىمىزدىكى مۇشۇ ھەرىكەتنىڭكى بىر تومۇرنىڭكى بىر قىلىش، ئۇنى قانچىلىك، مانا مۇشۇنى ھېسابلىساق، زادى بىزنىڭكى ئۇ ئاللا پەرز قىلغان ئىبادەت ئۇ ھېچقانداق بىر نەرسە ئەمەس. مانا بۇنىڭغا قاراپ ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ بۇمۇ ئەڭ ئازكەن، ئانداق بولغاندىكىن بۇ ئىبادەتنى مەن توغرا قىلالماپتىمەن، ما ئىشنى قىلىپ قويۇپتىمەن، ما ئىشنى قىلالماپتىمەن دەپ ئاش قورقۇپ، مانا بۇنىڭغا قارىتا ئاللا مېنى تۇتامدىكى، ئازابلامدىكى دەپ قورقىدىغان گەپ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ زاھىدلىقنىڭكى. مانا بۇ ئەۋۋاب بولغان مانا قۇرئانى كەرىم تەسۋىرلىگەن ئەۋۋاب بولغان كىشىلەرنىڭكى نېمىسى ئۇ؟ ساداقەتمەن، راستچىل، سىددىق بولغان كىشىلەرنىڭكى خۇسۇسىيىتى مانا بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن بىر كۆزكى ئۇ مانا، نېمە قىلدى؟ ئۆرۈلدى بۇ كۆز، ھارىس بولىدۇ ئاللانىڭكى يولىدا. مانا ئاللانىڭ يولىدا ھارىس بولۇپ، يەنى قوغداپ، پوستتا تۇرۇپ، مۇسۇلمانلارنىڭكى چېگرىسىنى قوغداپ، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم تاتلىق ئۇيقۇ ۋاقتىم ئۇخلىماي، كۆزىنى ئاشۇنداق تۇرغان، ئاشۇنداق كۆزنىڭكى ئۆزى، يەنى شۇ ئادەمنىڭ ئۆزى ھەرگىز نېمە، دوزاخقىچۇ كىرمەيدىكەن، دوزاخنىڭ ئوتىمۇچۇ سىلاپچۇ ئۇنداق قىلمايدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا ئاللانىڭكى يولىدا مانا چىقىپ، ئاللانىڭ يولىدا جىھاد قىلىپ، مۇسۇلمانلارنىڭكى دۆلىتىنى ۋە چېگرىسىنى قوغداشنىڭكى مانا پەزىلىتى، مانا مۇشۇنداق نېمە خۇسۇسىيەتكە ئىگە. 22-ھەدىس. زەيد ئىبنى خالىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى مانا، تەييارلىسا، ئۇ ئادەم بىر غازىنىڭكى بوغچى ئىدى، ئۇ غازى ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭكى يولىدا، مانا مەن مۇجاھىد دەۋاتقان، غازى دەۋاتقان ئادەمنى بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئۆزى چىقالماي تەييارلاپتۇ. يەنى ئۇ غازى بولغان ئادەمگە يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، قورال ۋە ئۇنىڭدىن باشقا بارلىق لازىمەتلىك بولغان ئەسلىھەلەرنىڭكى ھەممىسى بۇ ئادەم ئۈچۈن تەييارلىق ئۈچۈن ئېلىپ بېرىپتۇ، پۇل چىقىرىپ. مۇشۇنداق قىلغان بولسا، جەزمەن غازات قىلغان بولدى ئۇ ئادەم. يەنى ئۆزى چىقمىسىمۇ، غازىغا، مۇجاھىدقا لازىمەتلىك بولغان نەرسىنىڭكى ھەممىنى شۇ پۇل بولغاندىن كېيىن ئېلىپ بېرىپتۇ. ئېلىپ بەرگەن بولسا، بۇ ئادەم ئۆزى ما يەردە تۇرسىمۇ، ئاشۇ جىھاد قىلغان ئادەمنىڭكى جىھادىغا ئوخشاش بولىدۇ. يەنى ساۋابى نېمە؟ جىھاد قىلغان ئادەم قانداق ساۋاب ئالغان بولسا، قانداق مۇكاپات ئالغان بولسا، بۇ ئادەم شۇنداق بولغاندىن كېيىن شۇنداق مۇكاپات بېرىدۇ. يەنى مۇجاھىدلارغا ئاللا ئاشتاق، مانا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە مۇشۇنداق، مۇشۇنداق مۇكاپات، مۇشۇنداق ئالاھىدىلىك، مۇشۇنداق ئەپزەللىك بولىدۇ دېدى. شۇ ئىشنىڭ ئۆزى بۇ ئادەم ئۈچۈن بولىدۇ. يەنى دېمەك، جىھاد دېگەن ئۆزى بىۋاسىتە چىقىش، ئۇنىڭدىن كېيىنچۇ مېلى بىلەن جىھاد قىلىش. مانا قۇرئانى كەرىمدىكى ئۆزىدە جىق يەردە دېيىشە ئالدىدا، ۋەجاھەدۇ بىئەمۋالىھىم ۋەئەنفۇسىھىم. ئالدى بىلەن مال بىلەن جىھاد قىلدى دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى مېلى بىلەن. يەنى مېلىنى بېرىش ئارقىلىق، مېلىنى ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىش، مېلىنى ئاللانىڭكى دىنىنى ئالىي قىلىپ، ئۆزىنىڭكى مۇشۇ دىن بويىچە ئەمەل قىلىدىغان، دۆلىتىنى ئازاد قىلىدىغان، مانا شۇنداق مۇستەملىكىدىن قۇتۇلۇپ قالغان ئىشقا بۇ ئادەم ئالدى بىلەن نېمە قىلىدىغان گەپ؟ مالنى بېرىدىغان گەپ. بۇنى ئېلىشنىڭ سەۋەب، چۈنكى جىھاد دېگەن گەپنىڭ ئۆزى نېمىگە باغلىق؟ پۇلغا باغلىق. ئىقتىسادقا باغلىق. ئىقتىسادقا باغلىق بولغاندىكىن جېنىنى بېرىش ئۇمۇ ناھايىتى ئوبدان بولسا، بۇنىڭكى ئەڭ مۇھىم ئەسقاتىدىغىنى پۇل، ئىقتىساد. بۇنىڭ ئۈچۈن شۇ قۇرئانى كەرىمدە جىق يەردە، يەنى ئاساسەن نېمە دەپ كېلىدۇ؟ مالنى ئالدىغا، جاننىچۇ، ئۆزىنىچۇ دېگەن گەپنى كېيىن كەلتۈرىدۇ. مېنىڭ بۇ ئايەتىم شۇ. مېنىڭ بۇ ھەدىستىمۇ. ۋە بىر ئادەمنىڭكى، يەنە دېمەك، بىر ئادەمنىڭكى، مەسىلەن، ھەممە ئادەم چىقىش شەرت ئەمەس. چىقىدىغان ۋاقتى زادى پەرز ئەين بولغان ۋاقتى چىقىدۇ ئەمدى جىھادنىڭكى ئۆزى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم، قانداق قىلساق مەيلى، مېنىڭ پۇلۇم بار، ئۆزۈم ئىشىمنى قىلىمەن دېمەي، بۇ ئادەم ئاشتاق نېمە قىپتۇ، بىر غازى، بىر مۇجاھىدنى، بىر ئەسكەرنى، ئىسلامىي ئەسكەرنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئاشتاق شۇ تەربىيەلەپ، ئاشتاق، نېمە قىپتۇ، پۈتۈن جابدۇپ، ھەممە نەرسىنى ئېلىپ بېرىپ يولغا سېپتۇ. سوڭسان بولسا شۇ ئادەم قانداق مۇكاپات، قانداق مانا ئەپزەللىككە ئىگە بولغان بولسا، بۇ ئادەم شۇ شۇنداق بولىدۇ. يەنە بىرسى، بىر ئادەمنىڭكى ئورۇنباسار بوپتۇ بۇ ئادەم. مانا غازىغا، غازىنىڭكى ئەھلىدە ئورۇنباسار بوپتۇ ياخشىلىق بىلەن. يەنى بىر ئادەم ئاللانىڭ يولىدا مەن جىھاد قىلىمەن دەپ، يەنى كۈرەش قىلىمەن، ئىش قىلىمەن دەپ چىقىپ كېتىپتۇ. چىقىپ كەتكەندىن كېيىن بۇ ئادەم قوپۇپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمنىڭكى ئورنىدا بۇ ئادەمنىڭ بالىۋاقىسىغا، ئۇ ئادەمنىڭكى بالىۋاقىسىنى باقىدىغان، تۇرمۇش خەۋىرى ئالىدىغان مۇشۇنداق بىر ئىشنىچۇ قىپتۇ. قىلىشنى نېمە بىلەن قىپتۇ؟ ياخشىلىق نىيەت بىلەن، ياخشى نىيەت بىلەن، خالىس نىيەت بىلەن، ئۇ شەخسىي ئۇنداق يامان غەرەزدە ئەمەس، ئەمدى چىقىپ كېتىپ قالدى، ئەمدى بۇنىڭ خوتۇن بالا بار، قىزلىرى قېلىپ قالدى، مەن ئېلىۋالاي دېگەن ئەمەس. پەقەت ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق دەپتۇ، دەپ بۇنىڭكى ساۋابىنى ئاللادىن كۈتۈپچۇ خالىس قىپتۇ. قىلغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە قىلغان بولىدۇ؟ مانا جەزمەن جىھاد قىلغان بولىدۇ. جەزمەن غازى بولغان بولىدۇ. جەزمەن غازى بولىدىكەن، بۇ ئادەمگە بېرىلىدىغان مانا مۇكاپات، ئاشۇ چىقىۋەتكەن ئاش ئادەمنىڭكى مۇكاپاتى، ساۋابى ۋە ئەجرى ھەممىسى ئالاھىدە بۇ ئادەمگە ئوخشاش بولىدۇ. بۇمۇ نېمە؟ ئۇ مۇجاھىد. ئەمما بۇنى نېمە دەيمىز؟ بۇنى ھۆكۈمدە مۇجاھىد. ئاۋۇ ئائىلىسىنى تاشلاپ قويۇپ، ئەسلى جىھادقا چىقىپ كەتكەننىڭ ئۆزى ئەمەلىيەتتىكى جىھاد، يەنى ھەقىقەتتىكى مۇجاھىد. ماچۇ ھۆكۈم دېگەن، ھۆكۈم دېگەن نېمە؟ ئانىغا بېرىدىغان ئاشۇ ھۆكۈمكى، يەنى ئاللا تائالا مۇشۇنداق مۇجاھىدقا مانداق، مانداق نەرسە بېرىمەن دېدى، ئەنە ئايەتتە ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىسىدە. ئاندىن ئۇ شۇنىڭكى ھەممىسى ماشۇ ئادەمگىچۇ بېرىدۇ، ھۆكۈم، يەنى ساۋابتا ئوخشاش، ئەجىردىچۇ ئوخشاش بولىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنىڭغا ئاساسەن، مەن جىھاد قىلالماپتىمەن دېيىش مۇمكىنچۇ ئەمەس. ئۇنىڭغا ھېچقانداق نېمە يوق. جىھاد قىلىپ باقماپتىمەن دەيدىغانغا ئۆزرى يوق. ئەگەر ئىمكان بولسا، سىزنىڭكى ئۆزىڭىز چىقىڭ. ئەگەر ئۇ بولمىسىچۇ، قانداق قىلىڭ؟ ئۇ بولمىسا، سىزنىڭكى ھېچ بولمىدىكى پۇل مېلىڭىز بولغاندىكىن، مەن بۇنى ئاندىن كېيىن شۇ جىھاد قىلىپ چىقىدىغان كىشىلەرنىڭكى ئۆزىگە پۈتۈن ئىقتىسادىڭىزنى بېرىسىز. مۇجاھىدلارغا، جىھادقا، ئاللانىڭ يولىغىچۇ بۇنى ئىشلىتىشكە بېرىسىز. ئۇمۇ قىلالماپسىز. قىلالمىغان بولسىڭىز، ھېچ بولمىدى دېگەندە جىھادقا چىقىپ كەتكەن، ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىمەن دەپ، دىننى ئالىي قىلىمەن دەپ مۇشۇنداق ئىش قىلىۋاتقانلارنىڭكى ئائىلىسىنىچۇ باقىسىز. ئۇلار ئا ئىشنى قىلىدۇ، سىزچۇ بالا-ۋاقىسىنى باقىسىز. ئەگەر ئۇ ئادەمنىمۇ، مەن بۇ ئىشنى قىلمايمەن، خوتۇن بالا-ۋاقىدىن ئۆينى باقمىسام بولمايدۇ، پۇل تاپمىسام بولمايدۇ دېسە، بۇ ئىشنى كىم قىلىدۇ؟ بۇ ئىشنى كىم قىلىدۇ؟ ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردە سىزگە ئۆزرى يوق. مەن قىلماپتىكەنمەن. سىز مۇشۇنى قىلغان بولسىڭىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن غازات، غازى بولغان بولدى دېدى. سىز مۇشۇ ئىشنى قىلغان بولسىڭىز، غازىچۇ بولىسىز. غازىنىڭ ساۋابىنىچۇ ئالىسىز. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا مەن غازى بولماپتىكەنمەن، مەن جىھاد قىلىش ھېچبىر ئىمكانى يوق ئىكەن، قىل دېسەك ئىمكان، ئۇنداق ئىش يوق. ئۇنداق ئۆزرىچۇ يوق، مانا مۇشۇ بار. بارمۇ؟ يوق ئۆزرى. يەنە 23-ھەدىس. ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ئۇمامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سەدىقىنىڭكى ئەڭ كاتتىسى، يەنى ئەڭ جىق ساۋاب بولىدىغان سەدىقە نېمە؟ ئەڭ جىق ساۋاب بولىدىغان، كۆپ مانا ئەجىر ئەزىم بولىدىغان خەيرى ئېھسان نېمىدۇر؟ زىللۇ پۇستاتىن فى سەبىلىللا. مانا ئاللانىڭ يولىدا بىر چېدىرنىچۇ سايە قىلىش. يەنى ئاللانىڭ يولىدا بىر چېدىرنى سايە قىلىپ قويۇش مۇجاھىدلارغا. يەنى مۇجاھىد دېگەن ئۇ يەر بۇ يەر شەھەرنىڭ سىرتىدا يىراق ياتقان بولغاندىكىن، مانا ئاشۇ يەردە مۇجاھىدلار مانا قۇياشنىڭكى نۇرىدا ئىسسىقتا قالمىسۇن دەپ، ئاشۇ يەردە چېدىر ھازىرلاپتۇ، يا چېدىر پۇلچۇ بېرىپتۇ. شۇ ئارقىلىق ئۇ يەردە چېدىر قۇرۇشتىن ئىبارەت بۇ ئىشنى قىلغان بولسا، مانا شۇ يولدا قىلغان مانا بۇ نېمە، خەيرى ئېھسان، سەدىقە ئەڭ جىق ساۋاب بولىدىغان ئىشچۇ بۇ دەيدۇ. يەنى دېمەك، جىھاد قىلىمەن دەپ چىققان، شۇ جىھاد يولىدىكى، ئاللا يولىدىكى، ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىمەن دېگەن ئىشنىڭكى ھەر بىرىنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇجاھىدلار نېمىگە موھتاجدى؟ ھەر بىر ئادەم ئۆيى بولمىغاندىن كېيىن شۇ نەچچە يۈز كىلومېتىر، نەچچە يۈز كىلومېتىر يەر يىراقتا ماڭغاندىن كېيىن چېدىر، ياتىپ قوپىدىغان يەر چېدىر لازىمتى. ئۇنىڭغا نېمە لازىم؟ پۇل لازىم. مانا بۇنىڭغا پۇل لازىم بولغاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە چېدىر لازىم، ئەڭ مۇھىمتى. شۇنى ئاشۇنداق بەرگەن بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئاساسەن ئەڭ ساۋابى جىق ئىشنى قىلغان بولىدۇ، سەدىقە قىلغان بولىدۇ دېدى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئاللانىڭكى يولىدا بىر خىزمەتچىنى نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. بۇ ئىككى. يەنى ئاللانىڭ يولىدا بىر خىزمەتچى باركەن، بۇ ئادەم ئۇ جاننىڭ ئۆزىدە زادى قۇللۇق دەۋرىغۇ. قۇللۇق دەۋرى بولغاندا بىر قۇلنى ئېلىپ سېتىۋېپلا، ئاپىرىپلا شۇ قۇلنىڭ ئۆزىنى مۇجاھىدلارنىڭكى مانا ئىشىنى قىلسۇن. ئاللانىڭ يولىدا كۈرەش قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقان كىشىلەرنىڭكى خىزمىتىنى قىلسۇن دەپ، ئاشۇ قۇلدىن ئىبارەت بولغان خىزمەتچىنى بېرىپتۇ. مانا بەرگەن بولسا، بۇ سەدىقە جەھەتتە، ساۋاب بولۇش جەھەتتە ئەڭ كاتتىچۇ ئىشچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، ئاللانىڭ يولىدا بىر ئەركەكنىڭكى نېمە ئۇ، بىر تۆگىسىنى. ئەمدى بۇ يەردە تەرۇقەتۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئۇ تۆگىنىڭكى ئۆزى چىش تۆگە. چىش تۆگىنىڭ ئۆزى ئەمدى بىر ئەركەك تۆگە كېلىپ، ئۇنىڭ بىلەن، يەنى، شۇ تۇغۇش ئىشىنى قىلسا قىلغۇدەك. يەنى 2 يىللىق، 3 يىللىق بولغاندىن كېيىن رەسمىي ئۇنىڭكى كىچىكى ماڭمايدىغۇ، يەنى بىر يەرگە كەلمەيدىغۇ ھايۋانلارمۇ. بۇ تەرۇقە دېگەن ماڭدى دېگەن گەپ. يەنى ئەركەكنىڭ مېڭىشى، ماڭىدىغان بىر تۆگە. يەنى ئەركەكنىڭ ئۆزى مەلۇم ياشقا كىرگەندىكى چىش تۆگىنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ھە، ئەمدى دەپ، كۆڭلى تارتىپ ئۇنىڭما، ئاشۇ يەردە ئاندىن كېيىن ئىككىسى بىر يەرگە كىرىپ، شۇنىڭ بىلەن بۇ ئىشلار ئاندىن كېيىن تۇغىدۇ. يەنى شۇنداق بىر تۆگىنى، يەنى شۇنداق بىر، ئاشۇنداق تازا تۇغۇش ھالىتىگە كەلگەن بىر تۆگىنىڭ ئۆزىنى قانداق قىپتۇ بۇ ئادەم؟ ئاللانىڭ يولىدا بېرىپتۇ. ئاللانىڭ يولىدا بېرىپ، مانا ياش، ئوبدان تۆگىنىڭ ئۆزىنى مۇجاھىدلار ئىشلەتسۇن، ئاللا يولىدا كۈرەش قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقان مۇشۇنداق كىشىلەرنىڭ ئۆزى بۇنى نېمە قىلسۇن؟ مانا قوللانسۇن، ئىشلەتسۇن، سۈتىنى ئىچسۇن، كۆپەيسۇن دەپ ئاشتاق بەرگەن بولسا، مانا بۇ سەدىقىنىڭكى ساۋاب بولغان سەدىقىنىڭ ئەڭ كاتتىسى، ئەڭ ئەۋزىلى قاتارىدىن بولىدۇ. بۇ ئادەمگە، مانا بۇ كىشىلەرنىڭكى ئۆزىگە ئاللا ناھايىتى جىق ساۋابچۇ بېرىدۇ. ئەمما باشقا تەرەپتىمۇ بار. ئەمما ما تەرەپتىكى بولغان سەدىقىچۇ ئەڭ كاتتا سەدىقە بولىدۇ. يەنى قۇرئانى كەرىم دېگەندەك سەككىز تۈرلۈك زادى بار. ئۇ بىر پەرز. ئەمما ما نېمە؟ ئۇنىڭدىن كېيىنكى پەرز بېرىپ بولغاندىن كېيىنكى سەدىقىنىڭكى ئۆزىچۇ بۇ. ئەگەر سەدىقىنىڭكى پەرزى، زاكاتنىڭ پەرزى بېرىپ بولۇپ، ئۇنىڭدىن كېيىن مەن تېخىمۇ جىق ساۋاب ئالسام بولىدۇ دېسە، مەن مۇشۇنداق ئومۇمىي مۇسۇلمانلارنىڭكى مەنپەئەتى ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان، ئىش قىلىۋاتقان، جىھاد قىلىۋاتقان، كۈرەش قىلىۋاتقان، يېزىۋاتقان، ئوقۇتۇۋاتقان، ئۆگىتىۋاتقان تالىبىل ئىلمى دېگەنلىرىدەك تەشۋىقات ئېلىپ بارغان ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە تېلېۋىزور قاناللىرى، شۇنىڭدەك رادىيو ۋە ھاكازا، مانا مۇشۇنداق كىشىلەرگە خەير ئېھسان قىلىشنىڭكى ساۋابى پەۋقۇلئاددە نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ، دەيدۇ. چۈنكى بۇنىڭغا بەرگەن شۇ ھېلىقى زاكاتنىڭكى مەنپەئەتى، شۇ ئىشنى قىلغاندىكىن ئۇ ئادەملەر، مانا شۇنىڭكى ۋاسىتىسى بىلەن جىق ئادەم نېمە بولىدۇ؟ پايدىلىنىدۇ. جىق ئادەم خاتىرجەم ھالەتكىچۇ يېتىدۇ. مەسىلەن، جىھاد مەيدانى بولسا. ئۇنىڭدىن باشقا كۈرەش قىلغان بولسا، جىق ئادەم بۇنىڭدىن باتىل ماۋۇ، ھارام ماۋۇ، ھالال ماۋۇ، دۇرۇس ماۋۇ، خاتا ماۋۇ دەپ ئۇقىدۇ. بۇ ئىلىمنىچۇ ئاقارتىشتىن ئىبارەت بولغان، مانا ئىلىمدىن، نۇردىن ئىبارەت بولغان نەرسىنى جىق ئادەمگە يەتكۈزۈشكە ۋەسىلە بولۇپ قالىدۇ بۇ ئادەم. شۇڭا بۇنىڭغا بەرگەن سەدىقە نېمە بولغان بولىدۇ؟ ئەڭ كاتتا ساۋاب، جىق سەدىقىچۇ بولغان بولىدۇ. ۋە دېدى، بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تىرمىزى، بۇ ھەدىس ھەسەن سەھىھدۇر دەپ، مانا نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. 24-ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن ئەسلەم قەبىلىسىدىن بولغان بىر يىگىت دېدى، بۇ يىگىت، يا رەسۇلۇللا، جەزمەن مەن مانا غازات قىلىشنى ئىرادە قىلىۋاتىمەن. مەن جىھاد قىلاي دەيمەن. لېكىن مەن بىلەن شۇ غەزۋىگە تەييارلايدىغان نەرسىچۇ يوق. يەنى مەن غىزا، مەن مۇجاھىد بولاي دەيمەن، ئەمما جىھاد قىلاي دەيمەن، يەنى ئاللا يولىدا بىر ئىش قىلاي دەيمەن دەيدۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە. بۇنىڭدا ئەمدى مەن قىلاي دېسەم، بۇنىڭغا لازىمەتلىك بولغان بىر نەرسە يوق. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ھە، ئۆزۈڭ تاپ، ماڭ، ئۆزۈڭ قىل دېمىدى. مانا بىر ئادەم مۇشۇنداق دىن ئۈچۈن، مانا، قۇرئان، ھەدىس ئۈچۈن، دىنىمىزنى ئالىي قىلىمىز ئۈچۈن، ۋەتەن، مىللەت، ئىسلامىي تۇپراقنى مانا ئالىي قىلىمەن، بۇنىڭغا قارشى، بۇنى مۇداپىئە قوغدايمەن، ئۇنىڭغا قارشى بېسىۋالغان مۇستەقىل قىلىمەن دەپ ھەرىكەت قىلىپ بىر ئادەم قىلغان بولسا، قانداق قىلىشىمىز كېرەك؟ قىلمامسەن ئۆزۈڭ دېمەي، مانا مۇشۇنداقچۇ قىلىشىمىز كېرەك. ياردەم قىلىشىمىز كېرەك. بۇ ئەڭ نېمە ئۇ؟ ئەڭ ئاددىي بىر ئىش. بولمىسا، ئۇنداق بولمىسا نېمە قىلىمىز؟ شۇنى ياردەم قىلىدىغان، شۇ ئىشنى قىلىدىغان، شۇ جىھادنى قىلىدىغان، شۇنداق ئەسەرلەرنى ئېلىپ بېرىدىغان ئادەمنى تەۋسىيە قىلىشىمىز كېرەك. مالنى قىلىشقا بارسىلا، شۇ بېرىدۇ دەپ، ئەگەر ئۆزى ئىمكان بولمىسا. شۇ چاغنىڭ ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىئتى پۇلانىن، باشقا بىر ئادەمنى قىلىشى كەل. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يوقكەن ئۇ، مەسىلەن، تۆگە يا ئات ياكى قورال، نەيزە بىر نەرسە ئېلىپ بېرىدىغان ياكى ئولجا يەيدىغان بىر نەرسە يوق. ئانداق بولغاندىكىن پالان ئادەم قىلىشىغا بار. چۈنكى بۇ ئادەم بىرتى جەزمەن مانا تەييارلىق قىلغان ئىدى بۇ ئادەم. مەن جىھادقا چىقىمەن دەپ، ئاشۇ تۆگىلىرىنى ھەممە تەييار قىلىپ، قورال ھەممىنى مانا يەنە مۇشۇنداق قىلغان ئىدى. بۇ ئادەم كېسەل بولۇپ قالدى. دېدى. دېگەندىكىن شۇ ئادەم، ئاندىن بۇ ئادەمنىڭ قېشىغا كەلدى. كەلگەندىن كېيىن، كېلىپ بۇ ئادەم دېدىكى، جەزمەن ئاللانىڭكى ئەلچىسى بولغان مۇھەممەد ئەلەيھىسسالام سىزگە سالام دەيدۇ، دەپ سالامنى بىر دېيىۋېتىپ، ۋە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەرگىن ماڭا ئانداق بىر نېمەسىگە سەن تەييارلىق قىلدىڭ ئۇنى. سەن تەييارلىق قىلغان بىر نەرسە بار، جىھادقا چىقىمەن دەپ، شۇنى ماڭا بەر دەپتۇ. مۇشۇنداق بەرسۇن دېدى، دېدى. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يا پۇلانى، يەنى ئۆزىنىڭ ئايالىنىڭ ئىسمى دەپ. ئەتىھىللەزى كۇنتۇ تەجەھھەزۇ بىھى. بەرگىنسە بۇ ئايال، بۇ ئادەمگە مەن تەييارلىق قىلغان نەرسىنى بېرىپ بەرگىن ۋە ئۇنىڭدىن ھېچقانداق بىر نەرسىنى ئېلىپ قالما دېدى. مەن نېمىنى تەييارلىق قىلىمەن دەپ ئاشۇنداق قىلغان بولسا، ھەممىنى بېرىۋات. ئۇنىڭدا بىردە بىر نەرسە ئېلىپ قالما دېدى. چۈنكى ئۇ ئادەم بەك ئاغرىق بولغان، ماڭالمايدىكەن. لا تەھبەسى مىنھۇ شەيئەن. بۇنىڭدىن ھېچقانداق بىر زات تۇتۇپ قالما. ھەممىنى چۇ بەر. شۇنداق قىلساڭ، ئاللا سىزگە بۇ ئىشتا بەرىكەتچۇ بېرىدۇ، دەپ، مانا ما ئادەم شۇنداق دېدى. يەنى دېمەك، جىھاد قىلىمەن، ئۇنىڭدىن باشقا دىننىڭ ئالىي بولۇشى ئۈچۈن، دىن ئۈچۈن خىزمەت قىلىمەن، خالىس ئاشۇنداق ئادەم بولغان بولسا، ئۇ ئادەم شۇ يەرگە، يەنى شۇنداق ئارزۇ قىلىپ كەلگەن بولسا، يوق دەپلا قاراپ تۇرماي، مانا مۇشۇنداق بىر ئىمكانى بار يەر بولغان بولسا، ئۇنى تېپىپ، كۆرۈشتۈرۈپ، مۇشۇنداق شۇ ئىشنى قىلدۇرۇشقا شۇ قىلىش كېرەك. مەن نېمىتى، ئۆزۈڭ قىلمامسەن دېمەي، مانا مۇشۇنداق شۇ قىلىش كېرەك. مانا بۇنداق ئىش شۇ ناھايىتى جىق. ھەتتا شۇنداق قىلمىسىمۇ بەرمەيدۇ يا، بولمىغاندىكىن، بەرمىگەندىكىن، شۇنىڭ بىلەن بىزگە كەلگەن خارلىق مانا مۇشۇ. بۇ خارلىقنىڭ ئۆزى مەلۇم دائىرىدىكى كىچىك ئاشۇنداق بىر قىسىم ئىنسانلار ئاشۇنداق، ئىقتىساد ۋە ھاكازا ئىمكانىيەتنىڭ ھەممىنى قولىغا مونوپول قىلىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن بۇنى بەرگىلى بولماي، چىقارغىلى بولماي، ئاندىن كېيىن بۇنىڭكى كەلگەن ئازاب ئوقۇبەت ئۇنىڭدىن ئېشىپ، ئاندىن كېيىن قالغان ئۈممەت، قالغان خەلقلەرگىمۇ كېلىۋاتىدۇ. بۇ ئاللانىڭ قانۇنىيىتى. بۇ قانۇنىيەت. ئۇ مەيلى يا، ماڭا نېمە قىلسا مەيلى، ئۇ نېمە، ئۇنداق ئىش بولمايدۇ. ئەگەر شۇنداق ئىش بولسا، سىز ئۇ يەردىن چىقىپ كېتىسىز. سىز شۇ جەمئىيەتتىن سىرتقا چىقىپ كېتىسىز، سىرتقا چىقىپ باشقا يەردە ياشايسىز. ئەگەر باشقا يەردە ياشىسىڭىز تۇتىدۇ زادى، ئەگەر رەسمىي شۇنداق نىيەتتە، ئەسكى نىيەتتە كەلسىڭىز، ئۇ قۇتۇلىدۇ، ئىش يوق. سىزنىڭكى قولىڭىزغا بەرگەن بۇ ئىمكانىيەت سىزنىڭكى كاتتىلىقىڭىز، سىزنىڭكى ئەقىل ھوشىڭىزنىڭ ياكى سىزنىڭ پىكرىڭىزنىڭ ئەڭ يۇقىرىلىقى ئەمەس. بۇنى ئاللا تائالا شۇ بەرگەن سىزنىڭكى ئېھتىياجىڭىزنى جىق بىر نەرسە بەرگەن بولسا، ئۇ نەرسىنىڭكى ئۆزى ئېھتىياجى جىق بولغاندىكىن، دېمەك، بۇ باشقا ئادەمنىڭ ھەققى دېگەن گەپ بولىدۇ. باشقا ئادەمنىڭ ھەققى بولغاندىكىن، سىز ئۇنى دەيسىزكى، مەن ئىشلەپ ئانداق تاپتىم، مەن ئىشلەپ مانداق تاپتىم، مانداق تىجارەت دەيسىز. بۇ سىز توغرا، باشقىلاردىن زادى ھەرىكەت قىلغىنىڭىز سەل يۇقىرى، ئۇنىڭ زادى، ئۇنىڭكى ئارتۇقچىلىقى بار. ئەمما شۇ ھەرىكەت قىلىش بىلەن بىللە ئۇنى ھەرىكەت قىلدۇرغان كىشى كىم؟ يەنە ئاللا. يەنە ئاللا ئاشۇنداق قەلبىڭىزگە ئاشۇنداق سالدى شۇ پۇلنىڭكى ئوتىنى. سالغاندىن كېيىن شۇنىڭ ھە دەپ ماڭىسىز. بۇنى سالدى. بۇ نېمە؟ ئاللانىڭكى مۇشۇ دۇنيادىكى ئىنسانلارنىڭكى مانا باشقۇرۇش ۋە ئىدارە قىلىش، بىر-بىرسىگە قاراپ مانا شۈكۈر قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنى شۇ قىلىش. بۇ ھەرگىز سىزنىڭ ئەپزەللىكىڭىز ئەمەس. بۇ بىرسىگە سىناق. ئانداق بولغاندىكىن، بۇ يەردە مەن قىلدىم، مەن تاپتىم، مېنىڭ ئىشىم نېمە ئېتتى؟ مەن ئۆزۈمنىڭ تىجارىتى قىلىمەن، مەن نېمە قىلىمەن؟ مەن خاتىرجەم ياشىسام بولدى. ئۇنداق ئىش يوق. سىز مەلۇم دەرىجىنىڭ ئۆزىدە ما دۇنيا مەلۇم خاتىرجەم ياشىۋالىسىز. تېخى ھايات، بۇ ھايات تېخى 60-70 يىل بولسا، ئۇ ئۆلگەندىن كېيىنكى ھايات نەچچە يۈز مىليون. ئۇنىڭكى ئۆلۈش يوق، ھايات، ئۇ يەردە تىرىلىش يوق. ئۇ بىر ھايات بار. بۇ ھايات جەزمەن. ئۇ يەردە بار. ئەگەر ما دۇنيادا قۇتۇلۇپ كەپسىز، يا كەلمەپتۇ، يەنى. ئاللا نېمىسىگە، يەنى ئازاب ئوقۇبەت. مەسىلەن، ھازىر كەلمىگەن ئادەم يوققۇ ئەمدى. كەلمىگەن بولسا، مەسىلەن، ئۆزىڭىزچە. ھە، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھە، بالا ۋاقتىڭىز، مەسىلەن، تۈرمىگە كىرمىدى، يا خارلانمىدى، يا كامپىغا كىرمىدى دەيلى. ھە، ئىشتە قىلىپ كەلسۇن، ئۇستىلىقىڭىز بىلەن. ما يەردىكى ئادەم كۆرۈشمىدى، دېگەن بىلەن. ئەمما ئۇ دۇنيادىچۇ بار. بۇ جەزمەن. بۇ قاراپ قويۇڭ، سىز ئەقلىڭىز مۇۋاپىقمۇ؟ بىر ئادەمنىڭكى قولىغا نەچچە مىليون ئادەمنىڭكى نەرسە يەتكۈدەك بىر نەرسىنىڭ ئۆتۈپ كېلىشى بۇ تاسادىپىيلىقمۇ؟ ھەرگىز تاسادىپىيلىق ئەمەس. سىزنىڭ كۈچىڭىز ئەمەس، سىزنىڭ نېمىڭىز ئەمەس. جەزمەن شۇ يەردىكى ئىنسانلارنىڭكى تۇرمۇشىنىڭ ياخشى بولۇشى ئۈچۈن كاپالەت قىلىنغانغا بېرىلگەن نېمە ئۇ نەرسە. ئاللا تائالا بىۋاسىتە تاشلاپ بەرمەيدۇ. دۇنيانىڭ ئادىتى شۇ. بىر ئادەمنىڭ قولى ئارقىلىق نەچچە ئادەمگە مۇنداق ۋاسىتە بىلەن، سەۋەبى بىلەن مۇنداق يەتكۈزىدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مانا بۇ جىھاد قىلىمەن، ئاللانىڭكى دىنى ئالىي قىلىمەن دەپ خالىس نىيەتتىكى ئىنسانلار بولغان بولسا، ھەممىمىز ئورتاق ھالەتتە مۇشۇنداق كۈچ چىقارساق، ئاندىن كېيىن قانداقكى ئىلگەركى كىشىلەرگە ئاشتاق مانا شۇنداق دۆلىتى، مۇستەقىللىقى، ئۆز ئىشىنى ئۆزى قىلغان بولغاندەك، بىزگىمۇ شۇنداق بولىدۇ. بولمىسىچۇ؟ يوق، ھەممىمىزگە كېلىپ مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. يەنى بۇ ھەدىستىمۇ جىھاد قىلسا، مانا جىھادنىڭكى ئەپزەللىكى ۋە ئۇنىڭغا بېرىلىدىغان ساۋابنىڭكى يۇقىرى ئىكەنلىكى بۇ ھەدىستىمۇچۇ نېمە قىلىدۇ دەيدۇ يەنى. يەنى جىھاد دېگەن مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.